Onlara göstermek istedim. شماره که شماره بیو ما افرا سال بوده. چیزی دب nasıl bir bak. شماره ما کسا کنه افرا سال بودم ما رقم ها میگیریم موزه سر میکنیم. خوش ما باشم هم Ne oldu? Bitiyor oturuyor. Neyse bak girin. Yok bak hatun şumun toxu ya ne gibi bir kasım talabuş mu ki şuy mu ki ne var tece ne yapısı Var dedi. şumara ka var tece Neyse olsun ama. Müthiş. ka var tece şumadi maymun ka islom joxti uma frasarde uma frasar uma kan seta barıxır mahkam kadma kacum şumara ka islom Akas rojinjo şumara akas rojdi Gab nes akas rojinjo gab nadurum İslam bırak. Akas rojdi şumadi akay ikro şumadi çoramu Herkes üzgün olsun. Rakam hiç yok. haft Rakam yok. haft akas rojdi çor akay tu namara koy akacum akay ikrom çor
اکای سروجدین 7 5 و 6 موندگه اکا جون 5 و 6 موندگه 5 و 6 موندگه خوشمند است رقم 5 6 در خوشمند باشه می نویسیم اکا یحیی جون خوش اومد اکا یحیی 5 محکم کن چکای می پارتیم اکا جون اکای مال چک رساب چک 5 6 5 اگستگن 6 یا 6 دستی اکا جون چکای می پارتیم اکا جونو خارطه همش گذاشتگه میکشیمش اکای مال چی خود دیگه 6 دیگه چکای می پارتیم کایس رجدین حوزیک جون اکای اسلام جون اکای تو بولی نامده Silka portugis. اینا سلکا پافتگر خیلی بیاری کنه اکا جون و ممکنه ناو سابت نمکه اکای اکرام سال روی کدوم چکشم دعوت ها روی میکنی باردار. اکای اکرام جون چکشان روی میکنی اپای صفیه خون خوش اومد اپای صفیه خون گاب نیست رحمت داری لایکت رحمت اپای جون لایک هم میزنی اکای یحیی اکنی مزار اومد. اکای یحیی اکنی وزو آه. بروش نو. اما کسا خوش اومده اکا خوش باشه اپای صفیه بون خوش اومده اما کسا خوش اومده نیست یک اون رقم اکای حبیب آه. اکای حبیب جون خوش اومده اکای حبیب رقم از نمیدونم چه حبیب. مشکل تمام رایز اکای تمام کاش قطع اجرا کرد عبدالله بچه باید نیست اکای عبدالقاسم بود. ها؟ یا اکای اکرام بود. چه اکای کرام آمد ها؟ عبدالله بچه کتی روی کردیم. اکای کرام باید اون عبدالله بچه رای کرده اگه اکا جون اکای سروجدین اومد چه کرد دیت هم دوزی. برمون چه کرد بکشش ایران کنم میبریم برادرم. یا چکای خواهر میگیم میکشیم. اکای کرام بالا میگم اما کسخ شما سرش براتون تینجی برات اومد گاب نیست اکا جون سرش داده این همه کشیم شکایش اکای سروجدین. چند؟ 800. 800 پس دیگه هر توفتم اومد اکای سروجدین اومد. اکای اسلام یک دسته اکا جون اخته سینی مزور دوری اکای کرم رقم 4 اخته 600 دوری اکای سروجدین رقم 7 اخته 500 دوری اکای یحیی رقم 5 اخته اکا جون یک 200 دوری اکای مالچی رقم 6 اخته 9 نولی کسی میزنه 1800 اوشه باشه
اکای سراجدین بیا که تو نمیرسی سپای صفیه خون خاطرم میکشیم برو دارم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 همه چه گمانه رقم 1 21 رقم 2 22 رقم 3 10 رقم 4 12 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 2 با 22 اوشاتا اکای اسمون جون اوشات اکای اسمون جون اکای اگوار جون خوش اومده اکای جوبیر خان خوش اومده اکای جون همه کسا خوش اومده می نویسیم پافتوره کدام پاستور پاسته پاس می نویسیم ای داماد کام اکا گوارم نه 5 اکای که جون اکای احیوه اکای ابی 5 اکای احیوه می نویسیم پافتوره می نویسیم اکای کرون پافتور اکای اسلام پافتور اکای سروجدین پافتور اکای سروجدین اکای احیوه پافتور کن رقم 6 خوری اکای ابی 6 اکای مال چیک 6 همه دوره اکای مال چیک پول نداره اگر داری نویس شش اکای جون اخته اکای جون پارتو چکر اکا اگوارم یا چی با کلیش نمیدی میبریم خاطره اکای اکبر من اخینا قمه میگره کلوش پلوچا ولی شیخ پگه بیا اکای اکبر میگیم یک کلوش میزنه تا اکای با اسلام میگم قسم تکنیکیم باسه میگم ای ناریده و خینا اکای اسلام بیا کشیدم میگی ها پارتو اکای حبیب چک ندارم ها اکای جون چک نداری که اکای جون چک دار کش دار کشا هفت گیر نیسته کی گوه اکای سروجدین اکای سروجدین ها فایخت اکای سروجدین و علیکم السلام اکای فیروز جون میشه شکرونه الله خوش اومده اکای فیروز جون چک اکای حبیب اومده اکای جون چک حوض میبینیم اکام اکای حبیب بلو 600 اومد اکای حبیب جون اکای حبیب جون رقم 6 اخته 300 دوری اکای احیو رقم 5 اخته 900 دوری اکای سروجدین رقم 7 اخته 200 دوری اکای کرون رقم 4 اخته 300 دوری اکای اسلام 1 2 3 اکای اخته 400 دوری کس میزنه 1800 اوشه باشه جیبم اوب شیدسته ایزیکی را یوتیوب جون میسته او برات در یوتیوب جون بیایی برات جون گرم نه سال سیلکه بوم پارتیم شکا رقم 1 21 رقم 2 21 رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 چی شد؟ 21 دوتا چنده؟ دوتا 21 یک دو یک دو ورش دیگه یک دو هردش اکای اپای صفیه گونجون گب نیز رمه ببین هر چه اکای اسلام ها یکم خوشمان باشه می نویسی نه باشه ویگریش اکای اسلام دا میتیم بوزی 300 دوم میتیم اکو خوشمان وره اکای اسلام جون اکای اسلام جون پنجا وره بگی چور پافتوری که شش پافتور اکای حبیب وره میدروی اکای ایو وره میدروی نه 300 کنو
Ne 300 saati. Gab ne sakın 300 ama ne sen vigriş akay İslam'a. Ama purs akay ya yön ne istiyorsun kan purs çünkü. 5 var ama akay yok. Pursunu akay ya yön ne istiyor? 5 ama kanka. 5. Akbarcığım kadın name duruyor paskını. Akbar dura çekçi. Ne akay var rakam. Kartana dura. Akay abi var ana medre ba fikrim akay. Akay Sirojdin akay Kromjon var medre. Nadret kaşım karta boza devam tem akayjon. Şaş ne? Şaş ne? Akay ne? Akay Sirojdin akay Krom var medre. Şey şaş. Akay aga sev şaş var. Akay akbarcığım vara mı dura sev şaşa? Ne bıkar? O vara sev şaş. Azor 800 var to akay ba. دیگه خویشمندی وارد رو نیست همی 5 کس میکشیم برادرو برادرو فراموش نکنید بعد دیوار رقم بگیریم به خفگی شواده کدوم میوسپه تا یکم رئیس می 7 var akay davlat diyor amino. Akay da diyor kuşum Çek amir parti makacon خوش اومدی. بعدی برا 7 ماده. نویس اکاجان وقت برای تمامشان نویس قبل تبا می نویس اکاجان میگیریم Akay ya جون وقتی هر از بازی دورمی yakın tab bami var avu kadar tab mi nevisem akacım. Usper mekinde şu streke ayda asna mettiğim de bak çocuk. Akay da Allah çanda gireyim Akay da var hafta. Oma çeku Çora durur neyse akay İslam. Akay İslam'ın çora dururum Akay جون peş ayxı da akay İslam neyse var da. Mardum da Akay abi can çora megirin ta akajon 600 ruble parto Akay aka Sirojdin duru var ya. Hı? Baya var da hafta ki duru var. Var hafta da Akay Allah davla akay davla جون نفساد می parti. 100 ruble. Çi patofta. Badi var akay kromcan navis Akay Sirojdin satsın bari çi duru var. 100 ruble Yüce de 100 ruble Ha. Yani tu ay kişi bay megire da ya kartı megire. Biyo kaş kartına çeko domat huş mekin ba kaş da yok mu Ana akay akbar akay davajon çeko patı Barodaro çeko hemen kartı da altta mı duymuş. Akay abjon çora خود دقیقه 600 پارتو Mebrem kartları barodaro. Akay krom çek par. Vara dro var akay krom. Azor dusat. Akay kromne padi par Ne iş yakaganda ne uş akay krom azor dusat. Çora mara to den. Akay da çora to da ki. Hı? Akay abi da. O akay ab çora خود دقیقه akayjon azor 600 bu parto Ne iş ki bu da akay akay. krom azor sar roy kad omad akay krom mo ahir doma Ya kas hafta dro ne uş ki bu. Davlat diyor. Barodaro çeko rame partinin de WhatsApp. çek akay ab no model ya Ne yak. Ne çek ne oldu? Naka Habib Jun. Çeko rame partinin. Hafta ki girse ya. hafta akay dava Haka davacun çek hame partinin de WhatsApp çek aroy mekni. Ya sorulmaz bu şapay safiye kum. akay ayo 5 var da Davacun siv şoş. Haka bu onu. Hazır dısa. Abi 5 kide girsin Haka ya Yunus da.
Aka Yahya 5 barada. Yakın girif ku WhatsApp abi. Omad aka Habib Jon omad aka davlat çek şajda tuni. Part of aka davlat Jon da WhatsApp roik çek şavaçı uça. Çek şada WhatsApp açı uça roik şa. Aka davlat Jon. Pajay me. O aşma aka Yahyon. Panja aşma. اکای جون 5 تا دوباره چک مونده گه Aka davlat. اکای اکبر اومد Aka akbar nina pavan barad rore ge. 36 از Aka akbar azor açsa royu mekne çek şada WhatsApp. Bugirmuş nagirar. گرفتگان کمش گرفتگان چک اکای اکبر اکای کی بیان Aka davlat ge nıksat partagim çek şada WhatsApp na patuk şuda. اکای بیش 800 پارتو Aka abi azor dıssat patuk. بود از اون 200 پارتو Hmm. از اون 200 باشه گنی 600 دیگه دوره Aka davlat Jon da efirasi bache oça او xtar اکای جون 600 روبل دوره اکای به غاز رقم 600 raft. Da WhatsApp çek şaka Jon partu bache oça. اکای اکبر هست ورد اکای اکبر 6 اخیر در گرفتگان اکای جون پارتو چکتا Vanom iki omada ge aka. اما اکای اکبر دیگه من نیستیست اکبر جون راست خطام اکای اکبر 3 و 6 Aka گرفتگان akbar goz yakın bor durması da. Aka akbar olmadı aftan azor açtı na çek şaruyu ka. اومد Oz ne benim şey yazdım. Aka akbar. Azor açtı da maga. Aka davlat maga çek şaruyu da WhatsApp Tamam. royuna dura. خواهد چک شد Ne xeba royu kına xuba. Barudarım mekaşın kartara. Yakı sey dur. اکای اکبر 6 اختای نوله اکای دوار 7 اختای 0 اکای حبیب 4 اختای 600 دوری اکای اسلام 1 2 اختای اکای جون 400 دوری اکای احیو 5 اختای 00 پس میزنه 5 800 او شود و نامی امینو اومده گه توری اکای دوار جان اومده گوش کن Davlatı amno boğmadı gel. 5 800 کس میزنه او شود شکو Donya royu çaya kay davla. Rakami yak mekşin. داولا Bist. Rakami dö. 12. Rakami se. Bistiyak. Rakami çor. Bist. Rakami panç. Da. Rakami şaş. Bist. Rakami haft. Bist. Rakami se babistiyak. رقم 3 اکای اکبر اکای اکبر او شود اکبر 1 2 3 اوکی اکم اکای کی 1 2 3 نویست اکای حبیب جان 1 2 3 اکای کی نیستگی های هم 4 تا گیره که اکای حبیب 6 تا 4 هم اکای کی 5 اکای ایون نیستگی مو Çorpan akbar neyse gel. Çorpanca girse Şaş. اکای سروجین او 6 اکای داشت 7 اکای سروجین ده تمام بکش Habib çor şaş girifte. نه 6 اکای یا طرف خام درست و نویس با دلیل کن Rakam hafta kayke sürücüdün. Tamam aga ne ama bu hafta ben اکا اکبر 4 و 5 پیش اینو نیستگی اکا اکبر تو نیستن و رقم افکن بوچ دیگه 4 و 5 جان Vaka ya yuna ise gel pancım. اکا اکبر جون 5 پیش بلوتر دخل نیستگی هی بوده اکا اکرون 4 نیستگی اکا اکبر جون Vaka ya yurt. شورا جگی اکا شورا جون 1 2 3 اکا اسلام گرفتگی اکا جون Zor aşsa da kay ya yu. اکا یایو پارتو اکا
یه 5 گرسه خاطرم میشوریم برادر تو با نماتون خوندنم واره گفتی شما چند واره اکا جون واره اکا جون خود دواز رقم نرسید 5080 داری در واتساپ یا بنویس اکا جون نه هیچی نمیشه پروسا ایران کدیشه اکا اسلام یا دوست اخته اکا جون سینی مازور داری اکا اکران رقم 4 اخته اکا دوست داری اکا سروجدی رقم 7 اخته 00 اکا ایو رقم 5 اخته اکنی مازور داری اکا حبیب رقم 6 اخته 300 روبل داری کسی میزنه 1800 اوشا باشه گوش کن گوش کن نبا گوش کن یا نکش ده کجا پول دارم خیلی تماش بر تو نبر بگیریم خاطر چیز بر تو میشه نه که راست مگه پای صفحه بونو 4 اکرام پیشتر خیلی کنه که اعلام کردیم بعد دیکون توری میکنیم باید رقم 1 3 تا 10 رقم 2 20 رقم 3 11 رقم 4 21 رقم 5 20 رقم 6 11 رقم 7 32 چی شد؟ رقم 1 3 تا 10 اکا اسلام جان او شاوتا اکا اسلام جان ویگرش اکا اسلام و رقم 1 او شاوتا اکا جان می نیسین پفتورو پفتور 5 پفتور اکا سروجدین جان پفتور اکا سروجدین چه کارتا اکا جان او شاوتا اکا او شاوتا نما پفتور اکا شد اکا سروجدین جان چه کارتا اکا جان میبریم خاطره برادرم اکای اسلام یک دوسته اخته 400 داره اکای اکرام 4 اخته 900 داره اکای سروجدین 7 اخته 300 پرتو اکای ایو 5 اخته 200 داره اکای حبیب 6 اخته 00 اکای سیروج چه میپاته؟ اکای سروجدین چه پرتو تمام اکای سیروجی دنوز میبینیمش 4000 روی کنه اکای اکبر این واتساپ روی کنه دامی نمره کوزی اومد اکای اکبر دامی روی کنیم اکای جان بنویس همینه رویش نوازی اکای جان پول یک سکوند هم میگذاره اکای سیروجی چک شما دوست میبینیم چند 4000 این است که 4000 اکای اکبر جون رفت اکای اکبر جون اکای سروجدین میگه پارت افتون چند سو اکای اکبر جون های نه نویس اومد گاب نیست اکای اکبر جون چند مکته اکای سروجدین اکای سیروجی دین نه سا اکای سروجدین جان 600 دوری کسی میزنه 1800 او شما میکشیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 22 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 چه شد؟ رقم 6 با 22 دو تا بسیده
رقم 4 و 6 وارا 4 و 6 واره که دیگه 6 اکه همی بعد 4 اکه ای کرم اکه کرم جون یگان خوشمند است برکتی وارش دیگه برادر خوشمانده باشه مرحمت خوشمانده باشه مرحمت برادرو 1 2 3 واره اکه وای اسلام واره 1 2 3 چند واره بود 6 4 7 اکه سیروجدین اکه یحیی واره میدروری ما بازی کنو باز اگر اکه یحیی کدام پاس نبولوشان خون چی نیست کدام نمیدره پاس کنم ما بازی کنم با نه اینا 5 خوله اکه اکبر اکه سیروجدین 7 همه درول یا نه 57 واره یکی اکبر 57 هر چطورم یا اکه که اول پوست سیروجدین خودش نمیدرولم اکه سوزنی 5 چخه میگیریم ها اکه سیروجدین پوست نکبته اکه اکبر واره اکه سروجی 7 همه درولیم واره نگو اکه که هم نگو سروجی هم نگو نه سیروجدین نه 7 سیروجدین نه یا اکه سروجی جون بچه اوچه می نیستیم دو فیدیگا واره درولیم ها او 57 واره اکبر اکه اکبر جون 5 7 اخته کش خط کنم خارتر میشوریم باروی ازدواج که میشد از زمین با میکشیم اکه حبیب رقم 6 دوار 00 اکه اسلام 1 2 3 واره درواده 1700 دوری اکه اکرام 4 دوار 900 دوری اکه اکبر 5 7 واره درواده اکه جون 00 رقم 1 22 رقم 2 20 رقم 3 22 رقم 4 21 رقم 5 10 رقم 6 21 رقم 7 10 شو رقم 1 و 2 وارا یعنی 1 و 2 او 1 و 2 وارا یک دارش اکه اسلام 2900 پای صفیه خون واره 2900 هسته خوشمانه باشه هفتگی اکه سیروجدین واره 1 3 خوی 1 3 واره 1 3 اون خوشم اختم کن میفهم 5 اکه یا درو میکه وارا یگو اکه جون واره بعد دیمه نیستیم رقم واره اکه سیروجی دونم گیری هفته نه واره دانی نه فهمیدی اکه سیروجدین هفته کاروچی واره پول اکه کی میشه از 300 روبلا گاب نیست که پنجا کی وارا دا گیرم اکه حبیب جون اکه حبیب جون 5 وارا دا گیریم اکه اکبرم نیسته بگی بکار نه اکه اکبر جون وارا دا ند 5 واره میگه دو 900 اکه اکبر دورا چی؟ نه پیش پرستم اکه اکبر جون دیو 900 می پارتیم اگه دیو 900 یگان خوشمند دیگه هسته برادرو دیو 900 دا اوکی میفروم برادرو یگان خوشمند دیگه هسته اکه کی گفت دوران تیا درور خال می نیستم اکه اسلام سلام و علیکم برسم اکه سمندر جون خوش آمدی بچه اوچا
سالن بهاما اکا سماندر نیسته که سالن بهاما اکا اکبر اما میتونه تمام هر سیش نمیکشیم ها دیگه اما خوشمان نیست او چک شپارته بکشم اون سکازده ها سکازده نه جویا که اون کس دوره سه کس یک دویو یک یک سه سه و پنج. پنج نه جویا که اون کس دوره دارم درستش رقموی توبان یک سه پنج دوباره میخوام بکش دوباره میزنم اکای تور نه اکای تور نه خوش آمدی اکای سماندر جون خوش آمدی اکای اکبر تو کش تو باید بخونم میزنم اکا جان دو ساعت میپارتیم اکا اکبر جون یا میار ریسک اکا و اکای اکبر اکای رد روی مقصد وقت نرود بگیرشد اکای اسلام تیم بوزی 300 دوام تیم اکا هر توفت میگم چک چم اکا پارتو دا وای واتساپ اکا اکبر جون چک شده واتساپ میپارتیم شد نه اکا اکبر جون هستیم جدا چک شده واتساپ میپارتیم شد نه تو اکا اکبر چک پارتون دا واتساپ میبریم پارترا یک سه پنج یک سه پنج یک سه پنج یک سه پنج یک دو سه چهار پنج شش هشت نه ده یازده دوازده چهار خرطه پاست مکشویم رقم یک 22 رقم 2 21 رقم 3 5 21 رقم 1 رقم یک و 22 گیری رقم یک اکای اسلام او شاعت اکا جون اکای حبیب آنجا گیر چند قیه هشت از اکای اسلام هفت نیم از اول هفت یک نیم دو از ساعت گرفته دو نکسات پل یک خرطه نمیشه گرفتم میشه یک دو سه با دیواره صفیه خون او شاعت اسلام اکای اسلام جون یک دو سه اکا یحیو اکا سیروج نیسته گه کافتا اکا یحیو جون هفت اکا سیروجیدین نیسته گه او داری که اکا یحیو داگنی هفت پنج هفت نیسته گه اکا یحیو سیروج سیرو چوکا سیروج جان ها گرسته گه اکا یحیو جون پنج هم گریم تاشیر خارته خطا هفت اکا سیروج اکای کش اکتر نیسته گه همه اون رقم خودش که تو بازی میکنه اکرام چورا گرفته گه اکا اگوارجون رقم یک و 22 گریف رقم یک اکا اسلام اکا اگوارجون افی رقم ترا قفا که اکا جون میبینی افیر قفا که اکا اکبر جو اکا حبیب الله لب اکا حبیب الله او پنج اکا بگیرسه گرد من پنج اکا بلو شش اکا یحیو دا میگن شش وزیش که نیست اگه نیست شش اکا یحیو ما نه ایدان وایسا هفت اکا میگرد شش اکا سیروجین دا هفت اکا اخی سیروج نیست اگه چخل میکنیم شو سیروج هفت نیسته گرد اکا یحیو بد و هفت نیست اکا یحیو دا انجا وش اتویته هست هفت اکا سیروج شش گریف تمام نه اکا یحیو دا هفت شمه تیم اکا فرهاد جون و یا پیشکی نیستگی بدن اکا جون رقمو علی شد پروستا در قموش نه پریپتات کردن اکا فارو جون اکا اکرام 600 اکای حبیب 5 شد 5 اکای کی بود حبیب. اکای یحیو 6 رسیدم اکا دا هفت رسی شش اکا فایده سیروج جان سیروج دا باید برم یه علیش کنم پنج اکا حبیبا
Kartı ama kayıyor. Tov hayf mı? Tayor şu an bunu istiyorsun. Kay yahyo saat dori. Kay sürücün saat dori. Kay İslam. Akay Habib John çek parto. Akay Habib çek nadura tamam. Akay İslam. Akay Habib çek ne duran? Ne? Akay Habib John. Şekura mı partiyim? Akay şuruk da filga kholi hast. Akay şuruk John rafsoda boz yakın Akay namı bu. şuruk John kışım ayda Akay John. Jilan ay bachcha میبینیم. Pas kılan sıra zame gireyim ta Akay John. Ana Akay Habib çek nadura diga ama çek dora. 600 اومدیم. 600,000 çekti. Kaç para? Kartara Kaç میبریم para? باردارو. Gab ne Akay Habib John? یک دو سه چهار Akay که رقم 4 اخته 600 akay ayo رقم 7 اخته 900 دوری akay سروجی رقم 6 اخته 300 دوری akay اسلام یک دو سه اخته 8300 دوری akay حبیب رقم 5 اخته اوما چی؟ او 600 300 دوری akay حبیب جون کسی میزنه 1800 او شاشه میکشن قطع رقم 1 21 رقم 2 12 akay شروع جون پارتو خلیش سرا زمه گیریم تا akay جون رقم 3 10 رقم 4 10 رقم 5 11 رقم 6 10 رقم 7 21 چشم رقم 1 و 7 وارا یا کاف دنیز بسیار نه یک akay اسلام 7 akay یحیی بوارشو خوشمانده وارا می نایسین رقماتونا می نایسین کدوم رقماشا گیرتگه وارا دمه دروی برادرو وارا نداره پاس نویسه akay جونو اکا بیب جون وارش دگه اکا اکرم جون خوشمانده باشه می نایسین زیر سه وارا وارا girmedi akay اسلام رقم شاید تصاحب نه اکا اسم خودش میگیره پانجا درارم وارا اکا کی حبیب چورا کی بود اکا اکرم جون وارا یا پاس کنم با بتید اوه نه پرسرم شده akay نمیدونم پانجا درار نیسته اکا بیب akay جون 600 پارت آگنی akay کرم جون چورا بگیر وارا دا گیرم akay جون akay کرم akay یحیی نایسه akay سروجدین چورا بگیر اکا اکرم جون وارا 900 روبل می پارتیم رقم 300 600 600 دورا 300 روبل دیگه می پارتیم اکا اکرم akay یحیی جون فیر دا باشه akay یحیی میدونه رقم هفته نه akay سروجدین akay یحیی هفت شوه دوباره دا akay هفت وارا باشه akay کی سروجدین akay کی جون بخشیش اکا سروجین رقم تمیدروری وارا دا شیرنا نویسه بچه اوچا akay کرم 300 برو پارت یا اکا حبیب جون 600 600 خودت پارتو وارا درو وارا گی شش گیروزی سروجدین وارا اکا سروجین درو یکا 600 ختم پارتو تا چک کنم اکا حبیب بلو اکا به پارتو 1200 اکا حبیب بلو akay برو 1200 600 اکای عبدالله بچه و یا یک اکای اکرم 600 اکای اکرم 600 akay کرم پارتو بوزی داری کی میشه akay سروجدین چی ششگی اکای سروجدین می پارتم گام نیست اکای سروجدین جون پارتم و قارتر یا ازدواج هم که در زمین 600 پارتم همه رقمش درو هیچ کی رقم لیش نگو akay حبیب akay حبیب جون رقم 5 وارا دروادی akay جون 600 روبل دوری akay سونت یک دورا دبودی 3 دروادی 6500 دوری akay سروجدین 6 وارا دروادی 600 پارتو akay یحیی 7 دورا دبود 900 دوری akay کرم 4 وارا دروادی 300 دوری کسی میزنه 5800 او شوا باز دستو کدوم چه پارتگی اکای سروجدین چانسون باز میکنم 600 600 akay سروجدین جون 00
کسی میزنه 5800 اوشا باشه اکا جونو. کسی میزنه اکا اوشا 5800 اوشا باشه. میبریم قارت را برادرو. دو سه چهار پنج شش هفت یک دو پنج شش هفت رقم یک 20 رقم دو 10 رقم 5 11 رقم 6 رقم 4 3 تا توز رقم 5 20 رقم 6 10 رقم 7 22 اکای کرم جور اوشا و تا اکای کرم. ویگریش 3 تا توز رقم 4 اکا اسلام اینا 3 تا توز گفتی که من اکا 3 تا توز لای اکای کرم نصیب که. هفتور بسودیم به هفتوره خون همه اینو خشل نستیست. نیستی دا اگر نمونم اکای کرم 4 تا درو وردیم. اکای ایو باشیم براتر بازی باشیم 800 اکای سروجدین. اکای سروجدین جون ویدروی رقم تا اکای سروجدین. افتا بگیر اکا اوز اکای سروج نویس اکا اکا ایون جون اکای سروج گرفتگی ها. نویس اکای ایو هفت اکای ایو گرفتگی 6 اکای سروج ها. اکا یحیو هفتا زاینی تایمیگا نویس دا اکا یحیو هفت گرفته 6 اکای سروج 6 اکای سروج جون. دو اکا یحیو اختا همزدا ایون با پیش اکای سروج جون رقم 6 تا اگر دروری 300 روبل پارتونه دروری پاس نیست اکای جون تیم. انا خدیو برادر اکای همزا اومد کو. اکای همزا جون خوش اومده اکای همزا جون. سی توز برام پریزش چیه؟ پریزش نمی رقمش به پله پای سفیا. یا رقم پدرکه نمی کن رقمش ایسام نمیکنه. میبریم قطعا اکای کرم دا پدرکه. خوش اومده اکای همزا جون خوش اومده از اکای زن جون. زنو اکا سیرو جل با چوش داد نکنم اوه زن اکای حبیب رقم 5 اخته 300 روبل دوری اکای اسلام یک دسته اخته 5 600 دوری اکای ایو 7 اخته 600 روبل دوری اکای کرم جون. اوز بر ازادی 5800 تم 5800 رقم تستون میکنم دوری. اکا اسلام میگم من راه در افسودا این بیند میرم میگر چیزش دنگی یک دیسه گرفتم گری شد گاب نیست. اکای گاب نیست اکای جون. اکا سیرو جواب کن تلفنش مرده گیا برام کن اکای رسول هی جرا بولا کس رقم نیست کی بود. اکا ایوم ایو کن اکای ایو 6 میگیری. اکا سیرو جواب کن تلفنش مرده گیا چیز هم میزنم جواب نمیتیا سایدی میگ افرام نمیشه اکای دسته. شش سیروجیدین او سیروجیدین بیا نیسا که سیروجیدین او سیروجیدین برو های پشتی دیوار مردم ترک افتاده گو هفای صفیه خون همین رقم 6 اگر اگم اکای سروجی ننویسته سر خوشمان باشه می نویسیم اکای جون 6. اکا ایوم نیست کو 6 نیست اگر. نه بولو دا نیست پرس اکا ایوم پرس اکای ایو 6 میگیری اکای ایو. این اکا ایوم شش ما دا گیرگو ما گفتیم اکا سیروجیدین اوز پرسیم اکای نیست اکای کرم نیست اگر 6 میدارم. اکا ایوم نیست این از اینجاز بی گفتی های کیه گفتم اکا ایوم های کود بی وای وای. رقم 6 خولیه. رسول ایوم هفته گیر اکا
Акай Расулов Айомҷон, агар гири шаш фолия. شش دادن کن رقم 6 دا برادرو Ҳафт ахита هست акай Яҳё, ҳафт ахита шаш акай Сироҷи не нанавист. Фолия агар акай Айом гира. اکا یحیی و هفت نه ما گفتم 6 تیم شه نه 6 اکا هم زده بتیگنی Акай Ҳамзаҷон хушомади шаш ахита. چه کمه پارتین همزه 6 گفت Акай دیدیم Ҳамзаҷон шаша дахил гирифтем 300 рубл парту кашта ёк тор кушика. اکا یحیی Парту. اکا یحیی بدون هات مالا كان عم نستمع برادرم میکشم خاطر 1 2 3 4 5 6 7 همزه چه کمی پارتی همزه 6 خود دا گرفتگی همزه چه کمی پارتیم هم اختا نگاه دورا همزه هستی همینجا تا همزه همزه هستی دا افیرا همزه همزه چک شما 700 روبل توشتا که کم چه؟ ای 300 نه؟ Акай Ҳамзаҷон 400 рубл дорӣ. мекшем картара бародаро рақами 1 10 рақами 2 20 рақами 3 3 та туз ба орзуд раст ака ислом Юз ҳамиша ту фақат амармӯ хизмат мекунӣ чӣ рақам? рақами 4 20 рақами 5 10 рақами 6 21 рақами 7 12 Акай Исломҷон ошавата акай Ислом. Менависем пафтура менависем. Пафтура менависем акао. 4 пафтур Абдусаттор ҷурай. Акай Абдусатторҷон 4 акай Икром акай Абдусаттор 5 пафтур акай Ҳабиб 7 акай Яҳьё пафтур. Ҳама кароч пафтур аён. Акай Ҳамзаҷон пафтур. Акай Ҳабибулло пафтур. Каш қатора. Акай Ҳабиб рақами 5 ахита 9 акай Ислом 1 2 3 ахита 6 мазур дорӣ. Акай Ҳамза 6 ахита 100 рубл дорӣ. Акай Яҳьё 7 ахита 300 рубл дорӣ. Акай Икром 4 ахита акайҷон 5500 дорӣ.
کس میزنه اکا جون 1800 اوشاش اکای بختیار سلام علیکم رقم هست اکای بختیار جون از پفتور که دست یا اکا جون میشه شلو اکای همزه سلام قرضار و صد اکای همزه جون قرضار محدود 100 روبل داری اکا جون میبریم کارتر برادرم. رقم 1 20 رقم 2 30 رقم 3 22 رقم 4 21 رقم 5 20 رقم 6 10 رقم 7 10 رقم 2 با 30 اکای اسلام جون او شوات اکای اسلو پفتورو می نیسیم اکا جونو پفتورو می نیسیم اکای حبیب جون چک پارتو اکا جون اکای همزه پفتور اکای همزه جون خودم چک پارتو اکای احیو جون پس نویسی یک کنگه نگرفتی پول تمام شد با پس نویسی محمد جون سلام علیکم خوش آمدی اکای محمد جون و علیکم بر سلام اکای بختور رقم 7 و تیو خاکی یا اکای بختور رقم 7 و گیرم تا اکی احیو کردو شده تار میدره با فکرم اکای بختور رقم 7 دانمو گرفتیم کاشم اکای بختور جون هفت اخته چک پارتو میبریم کارتر برادرم. اکای حبیب جون خودم چک پارتو اکای حمزه جون خودم چک پارتو صفیه خون با فکرم اکا جون برو ما چنده 300 روبلی اکا جون رحیمو اکای بختور چک پارتو چانسون باز میبینم اکای بدنیم اکای بی 300 پارتو اکای کی؟ حبیب؟ اکای حبیب جون اومده اکای اومده چی؟ اومد اکای حبیب جون اومد اکای محمد جون 300 اکای باید بختور نویستی؟ اکای بختور دینا چه یکی مازو پارستگی اکای بختور؟ اکای بختور جون هفت اخته اکای بختور رقم 7 گیرستگیم درو اکا جون درو رقم 7 گیرستگیم نه یکی مازور دومگه نه نویسیم داد دفتر اکا یک 200 دوری اکای بختور جون تمام می نویسیم ها تو مگه خوب اکا این درو ما اعلام کردی؟ باز ایلون نکدم اعلام کشم این اکای همزه اومد اکا هموزه نیدم یکی اکای همین رقم 5 اخته نمونه اکای اسلام یک دسته اخته 400 دوری اکای حمزه رقم 6 اخته اکا جون چک پارتو اکای بختیار 7 اخته اکا جون 0 اکای کرم 4 اخته 500 دوری کی چند 100 پارتو اکا حمزه اکای حمزه جون 600 روبل دوری پول دوما 600 روبل دوری اکا جون ها؟ تمام رقم 1 12 رقم 2 21 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 6 11 رقم 7 11 شو
21 yakta 21 dutta var. چند چند Rakami 2 rakami 4. چهار اکای کرم دو اکای سلوم var. اکای کرم اکای سلوم Akay baktıyor haf var. Men esin خوشمان و اپای صفیا بونو چوکر کلوچ ده تین کتجی اپای صفیا خونو خمان عقل نمیگره کلوچا اکای یوسف سلام علیکم پولی توجیکی میشد میشه اکای یوسف جان میشه نیست در واتساپ نیست Akay amza şaşar. Akay amza var mı şaşar. کدوم بارم میکنم نگاه کامنت ما ایجاب نیستم اکای بختیار پروس Akay baktıyor haf var. برای Okey. دست رگه O. Rakami 5 akay habban. Akay Habib John rakami 5 ta var medrori. نیسته گه Kani. چه بروتا بی Neyse o. 5 var. Badi pas var rakam şey istedi. Yani Akay 5 Habib. var. Dro. Akay Habib John çek hame parti akay amza ma. اکای همزه اکای همزه، یک خولی. 300 میپرده اکای این yak سه var da metro ya ki ma nabuşun girişten giriyor. Yak se. اکای سلام جون اگر باش یک ستا اکای ایو یک خوله اکای ایو جون اکای سلام پرسن اکای سلام جون تام Durul mega ma nest mega rah dayım lobboy çi drovadan giregu. و گفت بعد هم آدم گفت که ما همه خیلی گفت چیزی هست مدروری نشان بستی دوری اکا یوسف هم رو نظر زودا نشان بستی دوری اکا او اکا نیم واتساپ مونده نیست که نشان بستی روید میکنیم اکا جون دایم واتساپ مونده ویست اکا جون اینا چیلیا گابده دا tamam هم رو نیستی کشیدی نه نه نیست شکل ما نایستیم اینش پیشن شده Akay Habib John, Akay Hamza John, ha? Dikkatsana fakat. Yo, Akay bakıyor doğru akıyor. اکای بختیار Yakınım az o parta bu. آزاد صدر ها O. اکای بختیار آزاد صد داشته باشه Sesler اکای چک شما Hangi bakın reddet olmuş. Akay abi bakın çizi part of check part. میبینیم نه سال پاک فکردیم اکای همزه چانس پرسته بودی؟ آکه همزه شش چند بود او داریم 600 900 300 پرتو بشه آکه همزه 300 روبل اکای میپرد اومد ها؟ او آکه بیمون آکه همزه جان 300 روبلی دیگه اون 100 اومد اگه همزه با خود کار دید فکرم اکای حبیب پامون 900 اومد پرتو اگر کاش پامون 300 اکای همزه مون دیگه تمام آکه همزه جان میپردیم اکای اسلام یک دو سه دارده 5 600 داری اکای اکرام 4 دارده 4 300 داری اکای بختیار 7 دارده 300 روبل داری اکای حبیب 5 دارده 9 گلیم اکای همزه 6 دارده 300 روبل اکای جون باید پرتویی کارتا را میبریم برادرو میگه کشه میبرم تمام یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت کسی میزنه 5800 او شاکا جونو یکم زد جان کاش دمشده میکشویم اکو میشکوه میپرته ویشکو سر قرضو دارم میشون آدود میکشویم رقم یک 22 رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 رقم 5 10 ای رقم 5 10 رقم 6 11 رقم 7 20 رقم 1 با 22 یک رقم یک اکای اسلام جون او شاکا جون 5800 دیگه دوری یک سه var akaya yok یک سه neyse دیگه da akaya İslam'a girdi ha اکای حبیب پاس اکای کی ya yok اکای ایو یک 5 اگر دیسه اکای اسلام در تیم اکای جون زوای نسته با خفه میشه hafta akaya bakıyor
پاس اکای حبیب پاس 5 یک دکه کی یا میتی 5 یک گو چور پافتور نیستو اکای اکرما چور چور به من قرارتر بکن یک چند ایوا یک 5 دیسه اول محکم کو دیسه اول محکم کو 2 3 اکای همزه پنج. اکای همزه 5 یک اوکی 6 پافتور اکای همزا اکای اسلام ده دو رقم نویس اکای یحیو دو دو رقم دو 2 3 باز میدرم بگیم شکی اکای اسلام اکای همزه پافسور که اوه 6 اکای همزه جو 600 پارتو اکای همزا جون 300 اوت کن 300 ای کن اکای یحیو دو رقم گیری اوه 5 یک اکای یحیو جون خطان 300 دیگه ماش پافتور باکتر بافتور آفش پافتور اکای یحیو 300 اکای یحیو اکای همزه 600 اکای یحیو 300 داری 300 دیگه میپارتیم با چوچو اکای همزه اکای یحیو چک به فاطمه کجون میبریم خاطرم اکای اکای یحیو پرشون ملوزی اکای اکای همزا جون ایام این آواز یکم 20 منت پس شیف همینجا میرسد پیش موده 3000 اکای یحیو اکای 3000 اوه 3000 که باشه تو گاب نیست اکای اومده اکای یحیو جون اکای همزه با 600 پارتو اکای همزا جون هستی همجا اکای همزا اکای ایام جان از به 15 20 منت پس میرسه اکای جان میتیم کلوچه میگیریم شد کارتا هستی اکای یحیو جون کارتا نیست اکای یحیو جون 10 15 من پس اکای شیف داد معلوم خواهم بریم میدونه میتیاتا کلوز مایل اکای یحیو جون اکای همزا ماش شما اکای همزا اکای یحیو اکای اسلام جان رفع رقم 2 اخته 2 8 داره اکای کرم رقم 4 اخته 4000 اکای بختیار 7 اخته 9 اکای یحیو یک 5 اخته 2 700 داره اکای همزه چند پارتو 3000 اکای همزه رقم 6 اخته 2 400 داره اکای جون میکشیم خاطر میکشیم رقم 1 22 رقم 2 22 رقم 3 10 رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 رقم 1 رقم 2 وارا اکای یحیو کتی اکای اسلام وارا خوشمانده باشن می نویسیم رقماتون همه دوره کدوم خوشمانده رقمش همه دوره بردارم کدوم نمی درو اکای جون پس نویسم وارشید اکای ایام جان وارش دیگه او اکای همزه 6 درور گفت اکای همزه 6 اکای حبیب سه وارا اکای سه درور این که هم. اسلام و گازن کی کنده نمیتیم تا کو و اسلام از مترو رخدر اومدم اکای اسلام نمونخ محکمش بگو اکای اسلام اکای حبیب جان بعد دیوارا نویسی پس سلام اکای جان بگیر که گاب نیست رحمه در پای صفیه رحمه خوش آمدی اکای حبیب جان بعد دیوارا بنویس اکای بختیار جان 7 تبر درو وردک اکای بختیار جان چک میپرتویا اکای ایو برا بختور پاتو چیکار اکای ایو هر رقمش برده نه اکای یحیو رقم 5 تمدروری وارا اکای بختیور یا همون کذا بتیم شو اکای حبیب دا بتیم شو 1800 اکای بختیور که اخته 1800 پرتو
سانتوری اکای کی میدرو روشا اما اکای یا پرسان Akay krom medroran. O akay krom çora vara duru. اکای یا فقط یا نه چند دبایی در رقمش 5 خوش من اکای بی 5 مدروری Hafta kini ki bu be. هفت این بختیار بودم. ما درو ورگی شش اینی که همزه درو گفتم. رقم 5 اکای حبیب درو اکای یحیی نمیدرو بعدی وارا یک 5 از ما نویس اکای یا بعد ورا نویس اکای حبیب 5 ورا درو درو. درو میگه اکای حبیب جان چک میپرتیم اکای یحیی جان همین خودت کویدن خون بازی هم میدونه همین وقتی همین یکم وارا تمام نه فکر توی سگون من نه نمیتونم ابغار دی اکای یحیی میگم یک 5 توی سه سگو دودا نمیتونیم توی سه همین وی که توی سه سرزا محکم کن خفگی نشود من 10,000 دایی جمعون گفت که من کوردو رو میرم باید باشه هر دفعه یکم می نیسا بواری بواری کار دوای کار انا Ama فقط neyse. اکای حبیب پرو پارته تموم اکای حبیب جون 100 روبل میپارتیم بچه و چه اکای اسلام 200 اکای جان ورده 9,900 داری اکای کرون 4 ورده 300 داری اکای بختیار 7 ورده 900 داری اکای یحیی 1 ورده 2,700 داری اکای حمزه 6 ورده 1,500 داری اکای حبیب جان 5 خود رو ورگی 900 پارتو اکای جان گاب مثل اکای یحیی نیست خارتر هم میبریم برادرو چه کرد ما واتساپ ببینیم یا 2 3 4 5 6 وزین اکای حبیب جون میبینیم واتساپ 1200 کی پارتو اکای حبیب جون اکای حبیب جان 300 داری هویش که کسی میزنه 5,800 چکه الان کدما الان کدی اوه الان گمه کنی اکای اسلام جان 200 داره 900 داره اکای کرام 4 داره 300 داره اکای بختیار 7 داره 900 داره اکای یحیی 1 داره 2,700 داره اکای حمزه 6 داره 1,500 داره اکای حبیب 5 داره 300 داره اکای جان کسی میزنه 5,800 اوش خاطر مکشن رقم 1 10 رقم 2 20 رقم 3 12 رقم 4 10 رقم 5 11 رقم 6 20 رقم 7 11 رقم 6 2 شش دو باورش اگر 2,900 دو درو. شش سه اکای اسلام هم خیلی محکم کن و میپرسیم شکلی نسازم کدوم رقموش هم متر رو رو نویسا دیون سادی خوشمندی وارا هسته دیون سادی اکای یا نیست بود که اکای جون باید برد میگریم یک 5,000 خود یک میگریم 5 دخته اکای یحیی سبب بیم بیمارستان تماشا ما که دوی نمسازش رکه ست رو نمیگم اکای اسکزام پاپالام فرد شکر اکای اسلام میگم 2 6 باید هیچ که ندرومده هیچ که ندرومده 2 6 سه تا اگر ندروم هر دو یا 2 6 ده کشما 2 سادیه برا تمام گام نیست اگر هزار چه میکشم مای خب اکای کارماتلو خوش آمدی اکای ایون جون پاپلان کنین روزی باشم میکنین نه اکا اکای حبیب بتشون اکای اسلام کتی اکای حمزه رو تقسیم کنو یا کشم اکای اسلام کتی دین سده اگر تقسیم گویا کفت اسیان تقسیم کنی روزی باشه تقسیم کنی روزی نباشه
akay va habib nemiga kaş miga. Akay Yahya miga ari kumun kaş musu. Mekaşim, düğü şajdan mekaşim. Akay Yahya zan zaten akay İslam'a. Megan kaş miga. Akay Kaş Hamza zan o şova. Akay Hamza çi? Hamza kucuğu. Akay Hamza ne için önerse? Akay kaç yapacak? Akay ayum John şef kuluç do da taku. Akayum. Da şef do da ta kuluçku. Damat bare kuluç. Gav neyse salomat boşa kan. Akay Hamza İyi diş şaş diş şaş. şaş akay Sumer. Şaş akay Hamza da akay Sumer kaç yapacak? Mebrem barodaro kartara. Du şaş, yak, du, se, çor, pan, şaş, haş, nı, da, yozda, tuzda, senizda, çorda, punza, panç, karti pas. Mekşuyum, rakami du, da, rakami şaş, biste du. Akay Hamza o şavata pancının hazır akacın rakam şaşı za. Rakami yak, panç, Duysa makanku. du, se, pancu, yak, Akay baktör ha. kança, akay bakıyor ha, Akay ki çor. akay ikram çor, Tamam. Ham akay Hamza neyse şaş. akay azavus ne biya? O neyse de ifi neyse. Tamam ka. Akay Habib naşiku. Hı? Akay Habib. Se yagi gusuda. Akay Habib John diyor se akay var. İslam meşnosça. Havay gusta goz çikoş brumagya gu akay var ay payazora medra da azora da dadas me da 12000 dolar akay John luboy rafan da Akay duru kalmatlucun var ne dorin rakam kholoz neyse akacın. Abi akay Habib John nemca on tiş pas mekine bacha tab hami khid da akay Habib John mekine ham man bare bozi omage mu hami mekhon ki ham bozi kna akay John. Kafan aşağıda akay Habib John. Ama mekhon ki hami ham makasa bozi kna. Çora girtagem akay ikram John çor tapaktuay kagi girtagem ta. Akay teceke şoma de akacın. Akay habicon se sarı damu dore akacın. Rakama neyse o panca akacın. Raksa peşake akay kinaviz. Ya Yaş yok. bafto. Akay amza John rakamut burkat pancini mazo. TCK nolse TCK salom va aleyküm bar salom akay TCK خوش آمدی. مبرم برادرم. Akay İslam kısa akay nüse sadır akay krom kor akay doğa sadır akay baktiyor haf akay akacın şay sadır akay Yahya yak panca akay du sadır akay Hamza şaş akay. Onakı O şavat akay amza John. şaş afsar akay Hamzacın dori. Mekşim rakami yak. 22. Rakami 2. Da. Rakami 3. 20. Rakami 4. 12. Rakami 5. 3. Rakami 6. 22. Rakami 7. 20. Rakami 5 basi. Akay Yahya'cın o şart akay Yahya. Akay Yahya John aşiri modarıt halol. Meneyse rakamota paftor paso pas. Akay bakıyor ha. Akay Hamza şaş. Akay Yahya kakupan. Akay ikram çor tam megir yok ki pas mekine akay ikram. Pafra kaşan gibi. Rüpulsur var. Akay ikram çor. Barodara ama paftor rakamoşa girift.
اکای همزا دیسه اخته اکا اکا جون بیجون رو دوری دیدم. اکای کرم چور اخته دینیم دوری اکای بختور هفت اخته 300 دوری اکای ایو رقم 1.5 اخته 3 و 300 دوری اکای همزا 6 اخته 6 400 دوری کسی میزم اکا جونو 1800 اوشه باشه میبریم برادرو. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 5 6 7 خوندی؟ رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 23 رقم 5 11 رقم 6 21 رقم 7 20 رقم 6 و 23 6 رقم 4 و 23 4 اکای کرم جون اوشه اکای کرم فاکتورا نمیشه ها فاکتورا اکا جونو همه که فاکتور باشه اکا جونو میکشون رقم 2 سه اکای اسلام اکا جون 800 دوری رقم 4 اکای بختور 4000 دوری اکای کرم رقم 7 اکای کرم 99 بختور 99 اکای یحیی 1.5 درورگی 2700 دوری اکای حمزه رقم 6 اکا جون ایخته 6100 دوری کسی میزنه 1800 اوشه باشه اکای کرم جون رفیق بکنم کم تا کفای رنگی اپدینهانگی اپشش که طوری شوی میشه اینمه اوزرش اکای ایون جون پافتور که استیان کنم دوم اکا جون کارته همه بریم اکای ایون و پیش رقم 1 21 رقم 2 12 رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 10 انا 6 کتی 1 وره پاس کدام بار کارتوش همه درور نویسه کجون نه درورکش پاس نه
گرب نیست اکا جون 5 اکای اون رو میتیم 7 وار اکای بختیار میدرواره اکای بختیار جون 900 پرتو من نویسیم کمی تا نگاه کنم من نویسیم Aktyor. 7000 اونو Akbar. Hocamın panjara. اکای اسلام جون از راش دی سر همش گذاشت میگیریم تا Hamza vara. اکای همزه میدرواره O panjar. Habib. Suyu zıra mega varadagi. Bu udalitka. همه رقموش دواره درواره سه ها Ona ki çan zıra mega. Haft pan çor. چورم درواره اکای کشون درو بو Çor ha. İki on çor ha. واره درو بو هم از من چی میدروم بوده Çanı. Boşu tutsa. انا که گوش کن 7 دروار Zıra. 4 دروار 6 دواره یک اکای ایو 5 کی Hamza. اکای همزه اکای ایو 5 واره ندروره اکای همزه ربطیم اکای ایو Aktyor haftalar. ها؟ Aktyor de haftalar. 900 پرتو اکای بختیار جون کرم Ya ya. اکای ایو مدروری ها Hamza kutay bayraf panjara. اما وای رفت باشه تا هم اکای همزه 5 واره خود دمی دروری اکای همزه نشش سه چهار سه سه نموده رقم دوارا یک کشو خواهد وارده دور همش گذاشت قرطه کرو چکجون رو میکشیم همه رقمو گذاشتگه اکا اسلام جو دایفیر هست نیست اکا جون دوی سه تا ورشتگه ورد رو ورگیم اکا اسلام جون اومده باشه اکا جون یا بنویس اکا همزه ایون بدی ورگی گرب نیست اکا جون از 5 ورد خود دگیرشتگیم اکا همزه اکای اسلام دوی سه ورد رواری 6 300 دوری اکای همزه 6 5 ورد رواری 4 300 دوری اکای یحیی یک ورد 2 700 دوری اکای کرو 4 ورد رواری 300 دوری اکای همزه روز 6 اکای همزه بدون نه 6 اکای همزه 5 200 دوری اکای همزه جون 5 200 دوری چندش مونده اکای کی؟ اکای کرون جون همه اکای بختیار هفته باید چکش بیا اکای جون همش 10 دوریم نه که ورد رو ورگی اکا جون برو چکش نامده اعلانش نکردم اکا جون İkinin fazla girif dişe. ها؟ İkinin fazla girif dişe. اکای کرم جون خود تا درو ورگی ورده اکای وقتا چک شمادگه کو چانسون 4 minut شماده شنه سه اکای بختیار جون خودت اکا جون هفته ورد رو ورگی نولی کسی میزنه اکا جون 5800 او شوشه قرطه میبریم
رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 11 رقم 7 22 4 کتی 7 بوارش دیگه اکا جونو 7 اکای بختیاره 4 اکای اکرامه اکای بختیار جون اومده اگه چکت رقم خود کتی اکای که برش دیگه 2 مقصدی خوشمان باشه اکا جون نباشه نیسه نباشه هر دیش دمه کشم بوزی است تمام ایتین تقسیمش کنه اکای بختیار روزی تقسیم در اکای بختیار بختیار راحت فوق بختیار جاجویان اکای همزه 2 مقصدی مدراری خود میدونم میدونم اکای همزه اکای همزه مدرار اکای بختیار چوکنم سه کس کشم Kim tahsil edildi? Ben ne diyorum ya? Allah rafa. Tabayın kışınları şu. اکای همزه جو یا بنویس کدوم رقم درو وردنی اکای همزه جو 5 6 یا اکای که زنزان اسلام 2900 اگه رقم داره رقمش نیست داره اکای همزه میگه 5 متر رو اکای اکرام کتی اکای بختیار جون اکای همزه متر رو میگه تقسیم کنه نمیشه اکای جونو اکای اکرام بکش نه باید اکای کی چون 5 Bunlar şimdi mi duruyor? کش میگم ها اکای همزه اکای همزه جون 2200 پول داری اکای جون 5 جوارت رو وردی 2200 پول داری اکای همزه جون خارطه همه بریم نشد اکوی خارطه پری یا بردیگه ای ساعت میشون خارطه همه بریم 4 5 7 4 5 7 4 5 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 اینی 4 قرطه پاسته نه تا پای کرده اکا جانو هویش میکنم یک اکای که در اومدگی نیمی پولی بر اکا جان حقی اصطلاح رقمی 4 10 رقمی 5 20 رقمی 7 20 5 7 بواره شد 5 7 5 7 3800 همه اکایی که اگر درویا 3800 همه یک کسا تقسیم اکای بختیار کتی اکای حمزه اگر تقسیم گوی اکا جون تقسیم اکنیم شا کش گوی میکشم شا بوزیت دوام اتیم
شمگه اکای حمزه اکای بختیار جون نایسه اکا جون تقسیم نایسه بازی خونو نشته یا وقتی رو پاپالان گفتشه کنی نایسه اکا جون پاپالان اکای حمزه پاپالان گب نیست اکا جونو 3800 هر داده می نویسم اکا جون ای 300 روبله سر میتیم یک دسته اکای کیای اسلام اکا جونو و در واتساپ زن زد که نویسه نمیتونم یک دسته ای می هفت اکای بختیاره 4 اکای اکرام ای یک پنج دیگه یو 5 اکای یحیو اکای حمزه 6 اکای یحیو 5 یا کنه ایشه یا اکای یحیو یا ایو میلو 5 ایمه یا همزه میلو 5 ایمه اکای حمزه اکای حمزه جام رقم خود در آوردم نمیشه 6 ششم نیستیده 5 نه همه در رقم خود نویسگیم اکای یحیو در یک همه تیم 5 اگو اکای که ایام در تی بازی کنه کو مقصد همه بازی کنه میگم ده اکای جونو ایام رو تیمیدن ایام رو تیمیدن همزه 5 ششم 5 ایام رو دیتم ایام کنی کی ایام همی اسمش کنم یعنی 3800 اکای حمزه ای 4302 میشه گیریم یک 400 میشه یک 400 جمعی یک 400 جمعی اکای حمزه کنشه این پول تقسیم اکای جنوب نویسم و اکای بختیار بودم هرچی تقسیم کردم انا اکای کی اکای یحیو یک خود ده اکای ایام کنش اکای ایام نمگرم 6 تیم اکای حمزه 5 اگه بتسته هم دو کسری شد کن تا مینوس میکنه میره با 5 همزه میله به ایام چی اکای ایام هستی هم جده اکای ایام اکای ما نویسیستم خواهیم نانده اکای ایام جون اکای ایام جون چک تا پارتو ملو املو رو کشتنگی من صبح تو کن کش قرطه تیور کن کش قرطه تیور کن یا اکای ایام پرو بیاره تمام اکای ایام کش تیور کن برادرها قرطه میشوریم اکای اسلام دوی سه اخته اکای جون 5 اخصر داره اکای حمزه 6 اخته 5 اخصر داره اکای یحیو یک اخته اکای جون 2400 داره اکای کرم 4 اخته 2800 داره اکای بختیو 7 اخته 3 مازو داره اکای ایام جون چک تا پارتو 5 اخته پیتری کنتنی ما داره میبریم قرطه برادر اکای یوم دفکن پارتو چند پارتو؟ 300 باشم دو نه اکای ایام جون 600 داره اکای جون میکشیم قرطه برادر یک
میکشین. رقم 1 11. رقم 2 12. رقم 3 21. رقم 4 20. رقم 5 21. رقم 6 30. رقم 7 20. رقم 6 با 30. اکای همزه او شود تا اکای همزه می نسیم پافتورا پاستا پاس می نسیم برادرو. پنج گیر میگم او پنج اکای ایون داده دیم اکای حبیب جان نخیلی شنده. وقتش نداره رقم اون برای دگیز دارم که آن دستی سر بگوره پافتور شش آگست. همه پافتور کش یکم دارم پافتور. بیسه. می بریم کارت را برادرو. اکای اسلام رقمی 2 اخته 500 داره اکای همزه رقمی 6 اخته 700 داره اکای خیو یحیو 1 اخته 200 داره اکای کرم 4 اخته 2.5 داری اکای بختیار رقم 7 اخته 3 و 200 داره اکای رقم 5 اخته 300 داری آنزا رو شد چند شد؟ 7 200 تازه شد اکا کسی میزنه 800 او شوه شکو میکشین کارت رقم 1 3 تا کرول. رقم 2 21. رقم 3 22. رقم 4 10. رقم 5 20. رقم 6 22. رقم 7 20. رقم 1 با 3 تا کرول. او شوه تا اکای ایون جو اکای یحیو اکای اسلام نه اکای زک اکای کیست اکای بعد دیوار کنه نه ایش نگیرفته یک داره زدی خدا کس نون درو مگه؟ 23 شد رو بردی نه خودش هست؟ نه نه بالا اکای اسلام 2 اخته 4 داره اکای همزه 6 اخته 6 900 داره اکای یحیو 1 اخته 3 و 600 داره اکای کرم 4 اخته 200 داره اکای بختیار 1 اخته 7 اخته 2 900 داره اکای ایون 5 اخته 9 نولی که همین جاده این میگه اکا جان همینجا باش کم کم اکا نیست اکا جان کارت را میبریم میکشیم 1 کارت را وی میکنیم رقم 1 20. رقم 2 22. رقم 3 22. رقم 4 11. رقم 5 10. رقم 6 21. رقم 7 20. رقم 2 رقم 3 وارا 2 هر چه اکای اسلام های اکای اسلام جان اکای ورا تجه 2 هر دخته اکا جان خوشمن باشه من نسنه باشه در اکای اسلام بگیریشم میتیم بازیت دوام میتیم اکای بختیار میگه افرا اکای همزه میگه 6 ورا 4 ورا 4 6 7 رقم 1 5 اکا ایون موندگی اکای وانجا که اکای ایون اکای یحیو نداره اکای که تیم اکا اکا یا هیجان می نایسیم دروری اگر پاس 5 یک همه دروری واردا 5 وارا حبیب اکا ایون بود 5 پاسکا اکا ایون 5 پاس که اکای هم جون 600 پارتو
Aka ayom yak tamedrori varada. Bahtiyar 50. Aka Bahtiyar Habib ne istak 50. Peşay khıdı. Pas kara akay ayo. Hı? Akay pas kara ka. 50 paska. Habib giriv daro. Akay ayom akay yahyo be akay. Panj yaka pas kara ne? Ne yak hiç pas ne kadar 50 aka ayom paska da Habib giriv. Panj akay bir fam ne ki. Bahtiyar'ın 50 giriv ki Habib peşay Bahtiyar ne Ya istak. akay ayo zanzan ne girer tay burada akım akay slon ise yak yaka varada gir. Medon okuyor. Aka Agar akay ki parça akay slon gireyim şu an. Aka Yahyo ha? Akay ayo. Habib bu çek portoft. Şehzad portoft. Aka Yahyo. Megum yak tavar adam. Medror yo tem yagum kaza. Bataran ya katiye magan ya. Akay slon jon yak Aka akta. Islam mal hakacım. Mal. Sev şaşsa. Akay slon dori. Akay salo şaşsa dori buzanistan. Ne? Ya çocuk kasko no pastal medrum. Akay slon yak du se akajon ay khıtay. Sev şaşsa dori akay hamza şaşa vara drovardi şaşa zor dori akay yahyo vara danisti sev şaşsa dori akay krom. Çora vara drovardi 1300 dori akay Bahtiyar hafta vara drovardi 2000 dori. Akay Habib do pan. No şaşta. Akay Habib Şaşta tortu. no nolin. Kasi mezana 5080 o şaşa. Ne brem kartara bara durum. Du se çor pan şaş. Ya du se çor pan şaş. Pan şaş. Kartara mekşe rakam yak. Bisti yak. Rakami du. Da. Rakami se. Bist. Rakami çor. Yozda. Rakami panç. Bist. Rakami şaş. Bist du. Rakami haft. Bist. Rakami şaş ba bist du. Akay Hamza o şata akay Hamza John. Nerelsin rakam ura? Ya Ya bir güzel. akay slon. Yak. Du se. Çor akay kroma. Çorakay krum. Çoraş güsteni. Habib panç. Habib panç. Akay Hamza Aka ayom şaşa. megam mada şabi خوش. Mark aka ayom jon در پناه خدا خدوانی گابون هفت اکای بختیار شش بفتار همزه نیسی Şaşa akay Hamza ki boşa çiz. Akay bu propartı tamam. اکا حبیب جون یا کارتر خوار گی Bu var az adam akay ki. اکا همزه بار رزه Akay İslam yak du se akay 200 dori akay Hamza rakam şaşa akay 11 و 500 dori akay دو اشتاد نیسته akay krom. Rakam çor akay 900 1000 bul dori akay Nedir? Bahtiyar haf akay. Yak 700 dori akay Habib 5 akay 300 farklı. akay Hamza Can 11 ile 6000 داشتی 5800 کتی 11 و 80 میشه این رقم تامینوس کدوم کجا 11 و 500 مو واتساپ بین میگم 600 دورم پارت افت 600 پارت تکا کردم 600 پاتا akay Habib Can 300 دوری tamam hoş
مقرطر میکشین رقم 1 21 رقم 2 21 رقم 3 21 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 4 تاورا 1 2 3 5 5 اکای حبیبا یک دسته اکای اسلام همون کسرو را می نیسی خوشمان دیوار را بوشا می نیسی رقماتون رو میدونی اکای بختور 7 بارا 4 بار اکای کرم bu kidan Anzo. پنجوش ورده کرد که همه بلا Oh. Çöpünün kaşın. کش اکی بختیار Set var atılmak. اکای اسلامجو یک دست سید ورده دو وقت صدور اکای بختیار 7 ورد رو وردی 800 رو بلدوری اکای کرم 4 ورد رو وردی نبید چه نیستیم اینجا نبید اکای کرم 4 ورد رو وردم اکای کرم جون 4 ورد رو وردی 3100 دوری اکای بختیار 7 ورد رو وردی اکای بختیار جون 800 رو بلدوری اکای 5 ورده 300 رو بلدوری Akay şu an buz kaydı ne bu çiğ dövdü. Ne? Böyle. Kalkım çok durumda gişekli. Ne? Gel gene işte gel. Çan kaz Roma? Hı? Sekas. Çorap saç bokuş. Rakam Sen kaç olmuş şu? Kasi mezana 4000 oşa oşa 4 ta vara bu da kacono. Se kas duruma 4 nim az oşa kasi mezana 4000 oşa oşa. Mekşen rakam yak. 22 rakam 2 sivuyak rakam 3 20 rakam 4 20 rakam 5 20 rakam 6 11 rakam 7 20 rakam 2 basiviyak Akay İslamcı oşa akay İslam 4000 دیگه زدی oşa. Paftora menevsim ama paftora bafkırım ama در رقمش minus plus میکنم. رقمش نیست در چیز. 5 پافتور 7 باکه وقتیار وارا همی تجه 1 2 3 همزه 6 و چی اکای کرمجانی رقم تامینوس کردن 2800 دوری اکجون. اکای حبیب 5 اخته 9 مولم اکای همزه 6 اخته 2 300 دوری اکای کرم 4 اخته 2800 دوری اکای بختیار 7 اخته 500 دوری اکای اسلام 1 2 3 اخته اکجون 5800 دوری. چک شده کجا پارت میپارتم اکا دهنمی واتساپ چیلیاگ ابدا اکا میبریم خاطر 1 2 3 4 1 2 3 اینم چیلیا گابدا اکجون نوای دا پارت اکجون موری واتساپ خاطر هم اکشن الان کدی رقم 1 22 رقم 2 21
رقم 3 10 رقم 5 11 رقم 6 21 رقم 6 31 رقم 7 10 رقم 6 و 31 اکای حمزه جان او شود اکای حمزه می نویسیم پفتوره. برادران می نویسین کدوم پفتور کدوم پس می نویسین. اکای حبیب جان 300 روبل پرتو. اکای حمزه جان کجا شده اکای حمزه خود ننویسته سی. اکای که باید چی پرتو. چهار اخته اکای کرم جان همه رقمای خود چای فقط اکای حبیب تو پرتو تموم. اکای حمزه رقم 6 اخته اکای جان 11 و 800 دوری. اکای کرم 4 اخته دینیم دوری. اکای بختور اف اخته 200 دوری. اکای اسلام یک دیسه اخته 4 و 900 دوری. اکای حبیب جان 5 اخته 300 بنگله کو. واتساپ ببین میگم آمده چی؟ آیا واتساپ دانم آمده که بید کسی میزن اکای جان 1800 او شوشه 300 اومد. اومد اکای حبیب جان 0 0 میکشن رقم 1 11 رقم 2 22 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 2 با 22 او شوا اکای اسلام جان او شوشه اکای اسلام جان او شو پفتوره می نویسیم. اکای اسلام پفتور اکای بختیور پفتور اکای اکرام پفتور که ممکن اونجا بختیار ممکن کاش کن اکای بختیور هم گب نیست اکای بختیور جون 100 فویز اکای جون اکای حمزه که بختیار 200 دوره چی؟ گاب نیست که بختیار اکای حبیب جان اگر پفتور باشی 300 روبل دیگه با پرتار کن گب نیست یه سلامت باشی گاب نیست که اکای بختیار جان اینم میکشه کارتا تماش داشته بدیت دیگه میکشم اکای پناه همون وقت دو یا تایدگه اینامی معلم جان نه اگر ندارد کارتان را پلیس میگه دیگه اینامی معلم پدرکار میبریم برادرم یا کن دیگه اکای اسلام یک دسته اخته اکای جان 5800 دوری اکای بختیار 7 اخته 99 اکای کرم 4 اخته 200 دوری اکای حمزه 6 اخته 11 و 500 دوری اکای حبیب باید چک پرته اکای حبیب باید چک پرته اکا جو اکا عبدالغفور سلام علیکم کن چاندی کن 300 روبل یک کارتا بگیرش 1800 روبل اکای نوش چی بود حبیب اکا حبیب جان هستی وارد می نویسی رقم تا پفتار باشی نویس اکا جان پاس باشی پاس نویس اکرام قلندر رو حبیب پاس کدگی چند جا حبیب پاس کدگی حبیب پاس نیسته یک حبیب فیروزی پنج خولی اگه اکو 5 خولی جمع کشه بر در دست چوردنگی ندیدی کنی حبیب پاس نویستگی ناو دیدم اکا هم یاد ندیم 5 گیر اکا همزا اکای اکرام جان پیش اخیر اکای حمزه نیست اکای اکرام جان اکا همزا دگیر اکای حمزه جان 11 و 200 دوری اکای حمزه 6 و 5 اخته
میبریم خاطر برادرم. خب 5 اکه حمزه رو دادیم 5 اکه حمزه. 6 7 میکشیم خاطر. رقم 1 21 رقم 2 10 رقم 3 22 رقم 4 10 رقم 5 20 رقم 6 22 رقم 7 11 رقم 3 و 6 وارم 6 اکه حمزه 3 اکه اسلام. 6 اکه حمزه دو تور اگر خوشمان نباشه اکه جونو هر جده میکشه 300 بازی 300 دوام تیم خونو نشده 4 درور برده 7 بختیار درور برده یک دی اکه اسلام درور میگه 4 برده درور 7 درور 1 2 درور 5 اکه 5 5 اکه حمزه اکه همزه 5 وارده همه رقمش وارده درور درور کدام رقم اکه بختیار جون واره لکسات باید پاتی گو اکه بختیار جون و خودش میفهمم اکه بختیار جون گوشم فهمی چی گفتیم bu ki ana ha 5800 şakır şava adam imezana o şiş aşiri modar şalol şava اکه اسلام جون چه داره بود یک دی درو وردی 4000 دوری اکه جون اکه اکرم 4 وره درو وردی یک 300 دوری اکه حمزه 5 وره درو وردی 10 و 300 دوری 6 وره بود اکه بختیار جو نه کو پدر گفتیم وره شد خواندی بالا نکن اکه بختیار دارو جون دارو partara میبریم هفت وره نویسته بخوی نویسته کن در پوسه که بخوی نزدم کن چی میگم میگه از دور پارتای صدا مینوس که 900 بارا پارتوفتا شد گاب نیست اکه جون که اونجا 200 داشتی برای آوا اکه جون برادرها هوی میکنه رقم 1 21 رقم 2 10 رقم 3 11 رقم 4 20 رقم 5 21 رقم 6 21 رقم 7 10 1 5 6 بوارم بچه ها 1 5 6 7 1 5 6 وارش لگیا 6 و 5 اکه کیای پاپالان گاب نیست پاپالان باشه 300 پافتور کنی جمعش کن پاپالان 300 پافتور کنی شد اکه دو وارا دو وارا دروارسه چه پاپلان کار سودی اکه اسلام جان پاپالان نکنه 300 سر کنی چور پاپا پاپالان فوخی باید دیوار بیو 300 نه اکرام نیسته بو پافتو بیا چندی هست بیو نکسدی دیو نکسدی 300 نویسی رقم 300 هم نویسیم برادرو اکه همزه 6 5 پافتور اکه همزه اکه اکرام 4 شو نویس اکه وقتیور 7 پاس 33 تقسیم باش کشتو 3 تقسیمش اکه بختیار جون همون یه تای پدرکه گفته همین کن میگیریم بعد دیبا میفروشیم قرطه اکه بختیار 5 6 پافتور اکه همزه 1 2 3 تمام اکه یکی مینوس پلیس میکنیم قرطه 4 و 7 کیا ها اکه بختیاره 7 تا پاس کرد حبیب نیست گیر بود نه این کن بعد دی اکه میگیره بکش 7 تا پاس یک کن پدرکه وعده کردم از پولی باید داد کو
اوه پولی وارا کارتو کوش یا کمت میشه بعد دی بعد اکای حبیب جان بعد دین ای کن رقم 70 اخرت متن اکای بختیار پاس مینه میکنه مالا اکای حبیب جان سلامت باشه اکای بختیار جون میبریم برادر و خواهرم اکای اسلامجو یک دسته اخته ششنین دوری اکای حمزه 65 اخته 2600 دوری اکای کرم 4 اخته 1000 بود دوری اکای بختیار رقم 7 اخته 9 الو سه تقسیم میشیم با اکا جون یا افیر دا نویسی بخواه اکا جون شما تو تقسیم تیم شما هم نویسته یک صدی او اکای اسلام جون دو اکای هزار حمزه اکای دیگه باید اسلام سه داده. تقسیم شود 3800 ایدته یک نقصه دوباره ایدته 2000 بدته نقصه دیگه گیری در این نویس شد اکا جون اکای اسلام جون اکای کی حمزه خود دا 3800 می نویسیم خواهی اکای که دا 2 روزی بوش نقصه دیگه خوش کنه سینزانی میشه چنده؟ 2600 میکشیم برادرو اعلام کردی؟ سینزانی ها اعلام کردی؟ 5 6 به برگشت روم کنم اکای اسلام جون یک دو سه اخته 5 600 داره اکای همزه 6 5 اخته سینزانیم داره اکای کرم 4 اخته 1000 داری اکای بختیار 7 اخته 00 میکشیم رقم یک سه تولد رقم دو ده رقم سه ده رقم چهار 11 رقم 5 21 رقم 6 22 رقم 7 20 رقم یک بسته تولد اوش شوا اکای اسلام جون او شات اکای اسلام جون انا کب 7 کی نیستگی بود هفته اکای حبیب اکای بختیار جون پانوک دو خدو اکای حبیب جون چک میکارتیم 5 6 پافتور 1 3 پافتور 4 پافتور هفته گیر رحمت برات سلامت باش اکای اسلام اکای به ما چکش قرطر کش ببین حقیقا اکای کی کرامات اسمتوف شرنا نمیود برادرو بزدورم مثل نه یگم شگوای کنیم و میشه برا نه اکای کی اسلام از یگم رقم شاید میتی اکای کی سلامت لوم میبریم خاطر برادرو یک دو سه چهار پنج شش هفت پنج شش هفت یک دو شش هفت اکای اسلام یک دو سه اخته 6 نیم 1000 داری اکای همزه 6 5 اخته 2900 داری اکای کرم رقم 4 اخته 700 داری اکای حبیب رقم 7 اخته 00 خوی میکنیم خاطر رقم یک 20 رقم دو 11 رقم سه 20 رقم 4 11 رقم 5 10 رقم 6 12 رقم 7 11 شو 20 یک تواره دو تواره
چون یک و سه. رقم یک سه برکت اگر رقم یک سه اکای کن. هر دوش اکای اسلومه اکای کرومتو اسمتو اکای جون میشه نوز ورمشه بعد دیوار آدمایی که مثلا اکای اسلوم باز یک اکای سخان که نشه که اگون رقمتی ها پنج شش اکای همونزه میگه درور نه کم زد جون 56 300 ساعته میکرون فوزیلو 300 ساعته میگو اکای کرم جون بعد دیوار 300 سر توز برای گذرونه 300 ساعته میگو این اکای همونزه درور رو که اگر اکای همونزه ندروره ماید بگیری شمیتی هست 300 سر میتی مقصد روزی باشن اگر همه تون روزی باشه تاولوی بیمون سلام خسته اکا تاولو خوش اومدی که تا حالا و جون علیکم راگی ما السلام. خوش اومدی اکا جون اکا همزه جونش 5 6 برا درور ما اکا حبیب 7 برا مدروری ندروری نایس اکا جون مقصد یاری شک نمی اکا اکنون میگه 300 سرتی نه این اکا تا حالا باره اگر گیری 7 خولیه برا دار گرد نیست اگر نه 300 سر میتونی بگیریش اکا کی اکا همزه ای اسلام اوکی گرد نیست اکا جون 300 پفتوره نویسه اگر اکا جون هفت اکا اسلام یک دوسته هفت اکا درور اکا اسلام جو یکون رقم تا اکای باید نمیتی نوشتی با کرامت دا بیا درور بیا داکی دروریم اکا اکا تا حالا جون اکا اسلام یک زینی تا اکا جون ما داگی بیا دا اکای کرامت نویس دو اکا کرمتلو اکا حبیب چه که پرتوی اکا بیب جون کچا اکا کرامت جون چه کمی پارتوین اکا یحیو نویسه الو الو او اکا یحیو او همه نویسته اگه اکای بوزی داریم اکا اسلام جون اینا تمام هست نیست میکنه میکشی بعد این سه کارو برمونگی چکارشون میگه اکا یحیو بوزی اکا یا پروش موندگی 3600 دامون دوره که بوز نکن 3600 داری اکا دیگه بوزی نکردی گراب نیست اکا مال بیا مال که دا افیر میگه روی خودش هم میدو اکای اسلام جون دوی دا اکای کی تگفتی کو نه تیمش اگر نه اکای خودت مینوس میکنن دوی اخته کش قرطه اکای با ما چه کش ما بیا چه گونه بینیم چه دیدنم شو چکیه گاب نیست یک دستی اکای اسلام اخته 7400 دوری اکای همزه 65 اخته اکای جون 300 2300 دوری اکای حبیب اکای اکرام 4 اخته 400 دوری اکای حبیب 7 اخته 0 کسی میزنه اکای جونو 1800 اوش شد اکای حبیب ما چه اکای حبیب جون خودت کتی 0 اکای کرمتلوش ما تو میگه پول زن باز میبینم اکا جون کاش تایی که بابی چند خوله اکا یحیی اومده چند خوله میگه اکای حبیب جون از خولی نیست اکای جون میشه اکای جون من اینجا اکاوز پفتور که ایستی هم میشه اکای جون دمه افیر باشه اکای جون تماشا که شلو میشه یک دو سه چهار پنج شش هفت پنج شش هفت یک بله یه رقمش تو خوش کردیم سه آی سرکش گوش اکا پروس اگر خوی ها اکا اسلام یه رقم همشه پروس
بچه ها یه رقم اکایی کی کاش اسلام وای شد کاش بود باش چقدر کنیم ایسار کشم یا کی هم خیستا ایسار میگم نه دست چسبی و چسبیده باشه او خرتگی بچه ها کارتا رو حالیش میکنیم شروع اینا یک دو سه یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده 14 15 16 17 18 19 20 21 سه شگیری ترکه کی کرامتلو خودم بازی میکنم گفت اکای کی اسلام بعد یک کجا پول داماده باشه بعد یک کم میبینیم اکای اسلام پرسیم کاش بزرگ کاش بزرگ میبریم کارت رو برادرم نه کجا یک دو سه اکای اسلام هست کارت رو میکشیم رقم یک 21 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 12 رقم 6 20 رقم 7 11 رقم 2 و 22 رقم 2 اکای اسلام هفت خوله هفت اکای کرماتلو دا میگیرم اکای کرماتلو هفت اختر چه که اکای مالگه بیا بی هفت کی پس کن اکای بی میشه باز میبینیم شم چک شده واتساپ پارتو اکام چک شده واتساپ پارتو اکای کرامتلو تست کار جون داره کش تو چک میگیرم میبریم خاطر برادرو یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت چهار پنج شش هفت باید چک شب نکنیم اکای اسلام جو یک دو سه اختر سه دوری اکای همزه شش پنج اختر 11 و 700 دوری اکای اکرام چور اختر 100 روبل دوری اکای کرومات هفت اختر اکای جون اکا کارومات چک همه پارتیم اکا کارومات هستی چک دا واتساپ پارتو اکای همزه جون یک برگه پفت و میکنم یک دو سه اکای اسلام اکای جون 8300 دوری اکای همزه شش پنج اختر 11 و 700 دوری اکای اکرام چور اختر 100 روبل دوری اکای کرومات هفت اختر اکای جون چک واتساپ بیا 900 پارستگی چون 900 اکای کرومات جون 600 روبل دوری میکشیم کارت رقم 1 21 رقم 2 31 رقم 3 20 رقم 4 12 رقم 5 11 رقم 6 10 رقم 7 10 رقم 2 با 31 او شوا
اکای اسلام جان او شود اکای اسلام می نویسیم پفتوره پس چهار خولیه اکای کی کرامتلا جان اخیرت هفته اکای کرامتلا جان چهارم خولیه اکای یحیو در افیر باشی چهار گیریم تا اکای یحیو چورا گیریم تا که یحیو چهار اکای یحیو اکای کرامت جون میری اکا جون اکای کرم اکای کرو اکای کرم جون تو خوبیو اکای کرم جون تو خوبیو دام جیم بچه بچه اکای سلونجان یک دست اخته نو دو ساعت دوری اکای همزه پنج شش اخته یازده و ساعت دوری اکای کرامت هفت اخته سه ساعت دوری اکای یحیو رقم چهار اخته سه و سه ساعت دوری کسی میزنه 1800 او شد رقم یک 11 رقم 2 10 رقم 3 32 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 3 با 32 او شواتا اکای اسلام او شواتا اکای سلونجان پفتور باشه می نویسیم پنج شش پفتور وارد پفتور یکی دو سه اکای اسلام اکای کرامت اکای هم پفتوره اکای یحیو چور پفتور اکای کرامت چی؟ اکای کمال نونست دالشی دالشی اکی میره اکای اسلام یک دست اخته اکای جان 2 ساعت دوری اکای همزه پنج شش اخته 10 نیم دوری اکای کرامت هفت اخته نورمالیم اکای یحیو چهار اخته 3000 دوری میبریم خاطر باید برون کارترم اکشیم رقم 1 20 رقم 2 11 رقم 3 تولد رقم 4 12 رقم 5 11 رقم 6 11 رقم 7 20 رقم 3 با 3 تولد اکای اسلام باشه اکای اسلام یا نبودی کجای رفتی نبودی 10,000 در 2000 فرامدی پیدا شدی اومدی نبی اکا او شد اکای 11000 شد واسنوی چی رسه واسنوی میشوریم خاطر بارو دارم پافتورو پافتور پاستو پاست مشکل شواکای بارت جی می نایسیم اکای ایو ششش پاست اکای کروا همزه شش پفتور شش پستون شش خوله اکای بختیار جون اکای کرامت جون شش هفت خوله رقم شش هفت خوله پس کنم ای ماشی محکم کن هفت که او شوا تاکا جون هفتم پسته ششم اکای همزه پس کنم برادرو رقم سوز رحمت برادر جون رقم 6 و 7 خولیه برادرو خوشماندم می نویسیم
هفت مانده اکای یایو اکای یایو جون هفت خود داد اکای همزه جون 6 تا بو گیرم اکای همزه 7 اکای یایو گیری 6 تا اگر درور اکای همزه جون نویس نمیگم 6 خوله اکای جون 6 خوله پس شد خوشمندو می نویسیم مادگی مالچک کرسافچیک شما دیگه مالچک چنده گی 6 6 اکای مالچی چک تا پارتو اکا اکای سلو یک دسته اخته 11000 دوری اکای همزه 5 اخته 200 دوری اکای یحیو 7 4 اخته اکا جون 2400 دوری اکای مالچیک چک تا پارتو 6 اخته چک تا پارتو اکا جون میگه بود ندارم مالچک براتون خوشم آده میبریم خاطر برو دارم پارتو دواته با پارتو تا اکا جون اومد چکش اینجا در نمی واتساپ دون نموده یوتیوب جون کنی تو براتون بیو کی؟ اکای وای یا هیو نیست که یوتیوب جون کنی تو بیو میگم اومد مرکه آمد 0-0 گوش کن مکشویم رقم 1 واتساپ ببین 20 رقم 2 3 تا دما رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 21 رقم 7 21 رقم 2 با 3 تا دما او شواتا اکای سلو جون او شواتا می نویسیم پافتوره پافتوره می نویسیم پس 5 10 پاتو اکا جون گاب نیست اکا جون اکا حبیب 5 گیر میگه اکا حبیب جون چک پاتو اکا همزه واتساپ دا نیست اکا جون ده صده اکا حبیب جون چک پاتو 6 خولیه 6 خولیه اوکی مال چیکم پس که گارماتش سست اوکی مال چیکم میبریم خاطر بردارم رقم 6 خولیه رقم 6 در خوشمون هم باشم می نویسیم اکا حبیب جون چک پارتو 300 اکا حبیب 6 دانه سگم خوشمون رقم 6 خولیه 12 نفر افیر دهیم
می نویسیم اکو می نویسیم 6 در خوشمان باشه می نویسیم خوشمانده می نویسیم رقم 6 خولیه می نویسیم اکو می نویسیم اکا جونو می نویسیم اکای مال چی گاب نیست اکای مال چی همی جایم اکای مال چی شاشه بته اکای اسلام جون داخل تیم شاشه گاب نیست اکا جون قارتر کار نه پلی اکای کیا پارتوف نمیکشه باید رو اومد اکا جون اکای اسلام جون 11 و 700 دوری اکای حبیب 0 اکای یحیی 800 دوری اکای مالچیک 0 کسی میزنه از 800 اوشه باشه میکشیم رقم 1 21 رقم 2 23 رقم 3 10 رقم 4 10 رقم 5 21 رقم 6 10 رقم 7 21 رقم 2 با 23 اکای حمزه اوشه اکای حمزه جو یک دو سه پفتو 6 خوله با فکرو سه می نویسیم اکو می نویسیم اکای ایو جون اکای حبیب جون پفتور میکنه یا نه هفت چور نیست اکای ایو هفت چور اکای ایو جون با فکرم پفتور هفت چور نیست یک دو سه اکای حبیب جون بنویس اکای حبیب رقم 6 در خوشمان باشه می نویسیم رقم 6 خولیه رقم 6 در خوشمان باشه می نویسیم اکا جونو 6 خولیه اکای مال چی کراساف چیک رحمت تک تکای اسلام جون اکای حبیب جون بنویس اکای حبیب جون جاور پاس ماس نویسته نیستم رقم 6 در خوشمان نیست رقم 6 خولیه کامنت بینی نویش که چی نویش
یک زد می همزه اکا همزه جون پول گذشتگه داری فرق گفت قرب نیست اکا همزه جون باشی نمید بینید کشال ببچه هم نیست الو. اینجا پاش کنی هیچ یگون بو نکردی یگون بو نکردی بس واسه باید ما خم چون کنم آدم کتیر دیگه ما زور کنشتیم کرده؟ نه باز پرتو میزنیم؟ یا کشه؟ خواهد می پرتو هاي بس انكبر من نویسیم اکا جونو من نویسیم Vilka partes ja? اونا که بی پنج جوه که جون میومد که قرش اشتگه مدام کم من اکه و توی ندست اکه استم جون Vilka partes? Kan tu dah mu? Silka parton. نمیشه؟ همشون پرتوستون روی 20 شدیم آدم هایی که نپرستادیم پرستاد اکه ما چی نیست که 5-6 بگیریم ساعت پس 6 میپرتون گرم نیست اکه ما چی 5-6 اختر کشم بوزی خنک نکرده میکشیم گرم نیست اکه جون کارتاج پول ندارو چی؟ نداریم کجا نیست نداریم اکه فراجون بعدی 5-6 خوده اکه فراجون خوش آمد اکه فرهاد نیم اکه مالچ یک کنمه تیم شد بعدی 5-6 خولیه میبریم کارت رو برو دارم گیرم تا اکه فرهاد چک تا پارتو داخل میگیریم اکه جون میکشیم کارت رو رقم 1 اکه فراجون چک پارتو 10 رقم 2 11 رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 4 5 6 7 واره 4-5-6 ها هر چور شکشن هر چور جاکو کشون سوجیتون تشکر و 5 گیر شد اکه جون 6 اکه فرهاد هم میگیریم 5 خود دا واره لکن اگه خود کسی لیسه- رو ها سجده کشیم
چهار ورش اکای که جون یا هر چهارش کشیم یا اکای که میگه که درو کی میگم صد اکای سیروش پارتگی اکای سیرو جون ورا درو تا و نه اکای سیرو جون با 5 بعد ورا کتا گرفت کنه پرس پنجا گیر ورا گیرم یا نیاز پنجا بعد ور میگیریم خوی یا کترو یا کمی درو ریم پنج اگه کازده کشم دیسی هم احکام کنیم اون دیسی هم احکام کنم یا کش گاب نیست اکای سونجون میکشیم همه کسا خوش اومده اکا جون همه کسا خوش اومده بعد برای یک دو سه اکای سلون دا نویستم 5 اکای سیروژین دا نویستم 6 اکای فرهاد دا اکای فرهاد 6 اکای دا نویستم 5 اکای سیروژین دا میبریم خاطره یک چور پنج شش هفت یک چور پنج شش هفت یک چور پنج هفت یک دو سه چور پنج شش دو کارتا پاس کسی میزنه 2400 اوشه باشه رقم یک 20 رقم چور 11 رقم 5 10 رقم 6 11 رقم 7 20 رقم 7 ورا یک ها ورا باشه یک دو سدی یک صدی خوشمان دسته ورا دا یا کی هر دکشم بو هر جکشن بوزه دوام کم اکا جونو اغلاش کن اکا یحیو اکا کی اکا فراجون 5 اخیر دگیستگیم 6 اکا سیروژدین دا اکا فرهاد چک تا پارتو همزه دو ورا اکا حمزه جون 1200 پارتو اگر اکا جون نمیدونه که اکا اسلام خودت نداری وارا کش دوی اکا اسلام گرفتگی های ورا بکش دیو اکا حمزه اکا اسلام پی بلوتر دا نیستگی بید دو ورا نیستگی اکا اسلام ورا را گیر پنج اینا 5 پنج اکا ورا فرهاد چند خولی های رقمی 3 4 6 ورا اکا نوزیم جون اکا حمزه جون 3 4 6 چگیرم تا اکا جون اکا حمزه اکا نوزیم جون نه اکا حمزه اکا حمزه 3 محکم کو اکا نوزیم چند دا گیرم اکا نوزیم یک دو صدی ورا یک دو صدی نگاه کنی کامنت سه ورا اکا فرهاد 600 پارتوستم بو 300 می پارتم نه باشه اگر 4 6 تا میکشیم کسی روزینا کسی روزینا صد اومد تاگی کو اکای سونی اکای فرهاد گفتم نه با اون اگه اکای سونی بارو افتاد من 5 ورا گیر اکای فرهاد اکای فرهاد جون چند پارت اگر نقصان اکای حمزه 900 پارتو اکای فرهاد 900 پارت اگر اکای فرهاد جون 5 ورا خود درور 5 اکای حمزه 900 پارتو اوزی چور 6 چور خولیه
اکا یا 4 تا نمیدروری اکا جونا. اکا یا میدرو دی رقم 4 تا برا. برادر 16 نفریم لایکورم خوار میگیریم. Arkadaş kış o 6 çona mahkam ki. حاضر کنم؟ O 6 çona mahkam ki. چورم یک دسال اکا حمزه جون یک دسال. 300 باز میپرتم فهم با اکا کی یک دسال ای سیم varaya ediyim varaya kaşın میپرتم Ya abimiz اکا جون 4 6 mahkam ki kaş. kartara میبریم برادرو 3 kas durmadım. 3 kas durmad kas mezana 5000 boşa başa. یک دو سه پنج هفت یک پنج هفت یک دو پنج هفت یک دو سه چهار پنج شش دو رقم پست رقم یک 22 رقم 2 22 رقم 3 11 رقم 4 20 رقم 7 11 یک دوباره یک دو برا 3000 برا شد. 3000 دینی düğünü mazuri. Aka ya yok haft. Aka ya jun ya kana istage haft. واره میگه سه واره Aka onza düğünü mazuri sevara duruyor aka jun partu çekti. Yak dardı aka İslam agar am kaşına duruyor metin aka İslam'da. اکای فرهاد سه واره پنج واره Düğünü mazuri partu agar aka jun düğünü mazuri partu. کاش میپرتم این آز میکشه اگه خوشمان باشه برادرو با نویسی فرهاد 900 پارتا 300 هزار 200 نو شده بعد دیوار خولیا گو اکای تاولو خولیا Çiz. Düğünü mazuri bu arada kaç parti ya? او دینی مازاری باید پارت هم Akay Farod John, Akay Hamza John. بعد دیوارم من نویسیم Akay Tavalo John. بعد دیوار خولیا کشن میپرتم دیگه خوشمان نیسته برادرو رقم 1 2 3 و 5 میواره اکای تالو برادرو چکای میپرتیم برادرو چکای میپرتیم Akay Tavalo John یک ده Akay Islam Akay Tavalo John. اکای کی فرهاد اکای حمزه بگیر چنده بگیر 4 کس ده 9000 میشه Akay. Akay Roza. میره یا میره روزا. شوزا ایگروی. 5 پاس میگه اکای فرهاد 3 کس نمیکشیم Akay Hamza medroy ندروی بیو خواهی Akay کتا تیم بوزیاد دایسه سره دوام تیم. Akay Hamza John. این Akay Farhod نمیدونم بوده Akay Hamza. بوزی خون نشده بیاد دوام تیم شکا جون. اکای حمزه جون اگر دومدنی باشه پرتو بچه سه بار کشیم میگه. شد یک دو سه را پرتو مکب و کشم قرطه را میکشم پرته با هوی میکنم یک دو سه یک دو سه یک دو سه چهار پنج شش
9 10 11 12 4 رقمی پاس اکا همزا جون چک همه پارتیم هویش میکنیم بچه او چه چک همه پارتیم با هویش میکنیم و سالون اکای سروشی اکای همزا کتوری نمولی ما اوکی هم فرهود نفسه دیگه روی کن دورا برای بچه برایم مامان اگه اکای فرهود اکای همزا جون دوینی مزار پات اکای جون هوی کنه اکای همزا سه اوان دواری دوینی مزار اکای جون پاتو یا بیاد اکای اسلام تیم ویگریشت ایسه سده سر کنیم و خیلی رفته سه اکای جون اکای کریم و صدیق نایفهمدگی و دا فهمش خیلی بوده اکای کریم و صدیق جون بچه اوچه یک کارتا 300 روبل نرخ و ویگریش 1800 روبله اکا جون اکا همزا جون هم بیاد پارت امشا با وای کنیم شیرینه ها ترینکای توجی که اکای جون ترینکای توجی کی ترینکای تو مثل نمینم اکای همزا چه چپات اکای تاوجه هویش میکنیم اکای اسلام جون ایسه سری ساعتی هم اکای اکرام جون اکای اسلام جون 300 دیوارش کنیم برد کشو نگیرد میپارتم چه نگیرم میپارتم نه کدام میگم رقم میپرتون مخی آقا اکا جون همی سری وقت پارته کشوی مخی خی میپارتونه وقت بچه او این چه همجا شفت اگه اکا نمیگه نه نمیشوم نقد پولا گیره یعنی چورها زاینی تا اکا ها روز هم جدیم گو نه اکا همزا جون گپ توره و خیجا و ای روز بولوی سر ده شیف اومده ایستوده گیا یاده تاجدن دی نبود پریز بود وای کنه گو اکا گو والله قسم گو نه ساعتی 8 سال میپارتم دو روسی زمان بزنی تلفونوش کشته گیا اکا مورا توغری فهمده اکا همزا اکا تولو اسلام بیس بازی کنیم اکا اسبار گوسر کی بیس بازی کنیم اوج زمین که کرده که اکا اسلام و اکا تولو همی یک دسته همی گره که همی نیک شمالیش کرده گره نوایشم اوج شنوخته کرده گره اکا تولو میگم اوج اکا اسلام شنوخته کرده گره هر رقم یک دسته گرفتن اوی نام شواره تیجه مونده گره اوج شنوختی شد ها
2500 ya. Oma. کسی میزنه ششنیم هزار و شاید که اکای اسلام است یا اکای حمزه است. برادرم میکشیم خاطره. رقم 1 22 رقم 2 10 رقم 3 21 رقم 1 با 22 اوش شوا اکای اسلام جان او شاید اکای اسلام یک دونه بته همه آدم رو یک دونگی بته اکای اسلام جان دو تاگر آدم بسیار اکای اسلام جان هفت و چهار اکای یحیی اکای یحیو بودی هفت چور اکای یحیو اکای سلام ششنیم هزار بود اکای اسلام جان ششنیم هزار رو بود او شاید اکای اسلام یک دیگه اکای سلام اکای کی توالو ابراهیمو سه پیشه سه موندگی سه میتیم تا اکای فرهاد پنج میتیم شش موندگی شش اکای سروجی نه کنی اکای سروجی نیست این هفت را پرسگه داره تمام من اکای سروجی نمول شد یا نیستم نه ساعت باید کار روش کنیم یا بوز نکنم اکای کی چند شده اکای سر دیسه یک دو یک دو سه شده کردی سه شوا اکای تولو سه رسیدگی تا اکای تولو فرهاد پنج شش نشده شش اکای سوای سروجی دین گرفتگی ها خانه نویس پنج را کارتی نویس نه اکای را خود تای ششم پنج شش ها اختا اکای فرهاد اکای تاله های گو اکای تولو هستی همینجا دا اکای تولو نه دیگه سه را اکای سوم بود اخیرش که بوزه دوم تیم اکای تاله جون خیلی اجدار کردیم در با همه دمی آواره ساعت گذاشت اکای فیروز یا به اکای فیروز آبته اکای فرهاد اکای فیروز دا تیمچه این هم سه بتو که اکای تاله نیست سه کو و علیکم و سلام علیکم میشه شکرونه خدا که داشتیم اکای سروجی شش نیست کو اکای فیروز هم سه خود تای گو اگر سه را خود دا اکای تولو عطوه ندوسو دا سه را دا خودت مینیسن اکای فیروز چه کمی پارتین سه را دا خود نه نویسو دا اکای نمود دا نه یادونه اکی مرد اکو نمیوز فیرت خیلی گپ توله نمیوز ختم گیر یک تا دو تا سه تا اکای ما تیا گم میگی ما کار که بوز کارسم فیروز اکای یحیی کتی اکای کی همه ابتا بوزی دوران اکای اسلام اکای آیا میفیره صاحب ما بدی توز را بوزی دوران اکای دو تای میگیرم مقصد حق دوران را اکای فیروز جون گپ توله این خیلی سه را میگیریم تا اکای فیروز جون میشه که اینا گفتو دارم سه نویسیم تا اکای فیروز چه که پارتو اکای فیروز سه را بیتی خواه میشه خیلی بینا کجا اگه تو ما تو سر همجا شتگه مکرد بیا با حضور همجا چپ پیرام میگیرم کجا تا ما اکای فیروز وازی دیر ترک میدرویا کارتا جا پول پارده اکای فرهاد پنج سه خود بگیریم شش اکای سروجدین دا کش اکای سروجدین شش پارتو اکای محمدی رجب و اکای حبیبی سوی سه مدتی با چه سیر اکای فرهاد اگه چیت تگیریم کن چی بگم اکای فرهاد جان همین پنج تا میگیری اینجا اکای کیا سروجدین هم نویس اکای حبیب وای میشه اکا جون پنج او اوکی میگه اکای سروجدین شش اکتا پنج اکای پنج سه فرهاد گفتگی با اوکی گفتگی ها نه اکای فرهاد جون سه را دا اکای حبیب بتیم اکای حبیب نویستگی یکم نه باشه خود میشه اکای سروجدین چه پارتو سه و پنج میگه نه گفت دا خیلی کنکش کدام میشه اکای اکای حبیب جان اکای کی جان همینجا باشه اکای محمدی جان خوش آمده ارداد همینجا باشه اکای رقم میگیرین تونا بعد دیوار پروس اینا نویسن اکای جون دا اکای سروجدین چه پارتو چه پارتگی نیست نه اکای فرهاد بودی 900 پارتو کو اکای سروجی نم 900 پارتگی بود کامجا واره درو مکن 900 بارا دروم ای بودم ای واره 900 دا بودو بعد به پارتو نه اکای سروجدین چه پارتو
Акай сирождин 300 мепартем, акай фарух пул дорам. Акай фарун 900 дора 300 мун. Шаша гирифтагем та акай сирожиддин. Шаша гирифтагем ба ча. Мебрем қартара. То ча ки акай сирождин омадана қартара нахай мекашем. Акай ислом як да ихта акаҷон. Атбет акай тавали акай. Чека партам ода. Акай тавалаҷон кам тардия кади акай фаруда дагем ҳол бо меша акаҷон як смуд би акан имкон ҳуй кинем. 900 акай тавали то хайт ки. Нуқсан. Атве надоди акай сирожинома. Акай сирождин. Акай фарҳод 500 ихта акаҷон 300 дори акай аё 74 ихта 600 дори. Акай ислом як да ихта акаҷон 7300 дори акай сирожин 6 ихта чанома. Ки акай ки? Сирождин. Акай сирождин мега партуфтум. Акай сирождин кай партуфт на партуфтай ку акай? Партуфтум. Акай сирождин кай партуфтай? Ба ҳама дия бар якум соат гузашт. Акай сирожиддин. Варада набудам мега ман 900 партаги будам мега охи. Варада гуфти акай сирожиддин надурмадай гуфти амҷа ту. Надуромасту? Гуфтум ки як дамохи партуф кати 600 аган дори акай сирожин ҳуш кӯ. ҳуш тез ҳуш кӯ акой. рақами 1 20 рақами 2 20 рақами 3 20 рақами 4 21 рақами 5 32 рақами 6 20 рақами 7 22 рақами 5 ба 32 5 рақами 5 акай фарҳод акай сирожинҷон шуд акаҷон тамом варада набуди акай қайҷ кади. як ду пафтор як ду пафтор. як ду пафтор менайсем бародаро пафтор пас 5 3 акай тавало 5 3 акай фарҳодай. акай фароҷонам се шуда акай тавало метием акай ислом давай текфта акай фароҷон седа акай ислом тем акай яҳё сепа акай фароҷон ҳамун сеяд акай ки акай ислом дами акай таваллуд тегуфтага биё ҳамун сеяд тем ша акаҷон ядду кун бозӣ кунам шашам пафтор кага бара надам акай фароҷон хай бо як дахи медуре ки якам ма бозӣ дорам немегам акай таваллуҷон акай ядам сабр мекунӣ рақам шуд сразу мегирем акай таваллуҷон рақам шуд якм хита мегирем акай таваллуд майли шерина акай фарод 5 ихта акним азор дори акай сирожи 6 ихта 300 дори акай аё 74 ихта номоле акай ислом як 2 ихта акаҷон 16 ва 700 дори акай би мега шашаги акай боз пас накарда так сирожи пас кына мегирем ша фаҳмиш акай абҷон акай сирожи бозӣ дор акай пас кына мегирем ша рақами 1 11 рақами 2 алло 10 рақами 3 21 рақами 4 овара дровар 12 рақами 5 20 рақами 6 10 бад ва акаҷон Рақами кашнем ҳо. дукон яку 11 вақтиш варада буд рақами 7 чора надрова боз ба акай 300 400 як 800 як 800 бараш дега 900 рубля ди 700 мемонад як 800 ки айҷа ки боша иҷа бараш як 800 бия акай аҷон 600 дига дори акаҷон рост мега ака рақами 3 ба 600 21 акаҷон дори акаҷон икономи нус кадом ка акаҷон
رقم 3 با 21 گرفت. اکا یحیی جون میدونه چند کنم بعد 3300 بود یه رقم گرفت اکا جون بازی کردی 3000 مون اکا جون بعد باید کن نه باید اکا جون یک تا پرستوش بود اکا جون باورش شد 2400 شد باورش اکا جون یک 800 مون اینو از دو کن دیگه اکا جون بازی کردیم دو کن دیگه مینوس کردم هم رقم 6 تا اکا جون رقم 6 تا 35 اکا فرهاد اینو از دو کن دیگه اکا جون باز کی زد رقم 3 رقم 3 زده اکا جون دو کن دیگه باش دیگه اکا فرهاد اکای یحیی جون 3 کن یک 800 بشه اکا جون به غرض نیش 800 اکا جون 2400 میشه 6 ایوار یک کن بازی کردی 7 4 کتی اکا جون 3000 میشه هم 4 5 کنده اکای یحیی جون رقم خود یکم برون زده بود اکا جون 300 شد اکا فرهاد اکای فرهاد و 3300 اکای فرهاد شد مینوس کنم اکا 2700 میمونه دو رقم تا مینوس میکنم 2700 میمونه کی زد؟ اکا یحیی رقم 3 اکا فرهاد با 21 زد. اکا یحیی جون پافتوری با چه بچه؟ اکای فرهاد جون این دفعه مینوس کردم اکای فرهاد جون 2700 مون اکای اسلام جون 1600 مون اکای یحیی جون پافتور باشه اکا جون نویس اکای ورای 3 مرا بتین سروش نه اکای سروجیدین پافتور اکای فرهاد پستی اکای فرهاد نه بولو دنستگی پافتور اکای ورا پافتور اکای یحیی جون این کتی پنجم کنی دو رقمه میشه اکا جون رقمه خود یکم وستوب نکرد اکا جون 0 شدیم اکای سیروژین 6 اخته 00 اکای فرهاد 5 3 اخته 2700 دوره اکای یحیی 7 4 اخته 00 اکای اسلام 2 3 اخته اکا جون یک دو اخته اکا جون 1600 دوره اکا ولی اکای یحیی بازی داره اکا جون هست نکده اکای سیروژدین کاش تست اکای حواله گوش چی گوش دارد؟ کاش تست شده که حالا میگیره رقم 1 20 رقم 2 31 رقم 3 12 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 رقم 2 با 31 خوش شما اکای اسلام او شرط اکای اسلام اکای یحیی جون یک کن دیگه نخته خیلی پافتور میکنی برای اشکش دیگه اکا جون خفا نشای بو اکای یحیی 7 4 پافتور 2 3 پافتور اکای اسلام سوا گفته در واتساپ و دوی کم کو خرید نبودی سه توس کتی رقم سه کجزا ربدی کو چور پاس اکای سوجدی چور پاس میگم اکای یحیی گو هرچی یک کنگه میگیری هر کنگا میگیرم اکای یحیی همه اشک که سوج اما کتی نو نو میشه کتی اکا نول نو میشه اکای یحیی بعد دی با پاس کنی نویس اکا اکای سوجدی پول پارتو تموم اکای فرا پافتور که کاش خرطه تیار که نیست اکای فارو اکای فرهاد هستی یا اکای فرهاد به گاب نیست اکای اسلام جون
اکای تولد جون نمی اکای فراد از وای نکنه رقم سه داخل دادگان میگیره میتین تا اکای فراد اتفاق نزدیسته اکای تولد اکای نوزیم جون یک تایشون تو زمین خیرش میکنم اکای نوزیم جون خوش آمدی بسید کاش اکای سروجین چک تا پارتو اکای کی تولد 5 سر داخل میگیریم اکای تولد جون 5 سه 300 روبل داری پاس افتاده کن کی؟ اکای فراد اکای تولد گرفتم اکای تولد جون 300 روبل داری اکای جون بیو 2750 میکشم اکای تولد جون میکشیمو اکای تولد اوکی ویش کن رقم 1 20 اکای فراد جون از رقم میپرتیم جان دست بدم اکای فراد 20 رقم 3 10 رقم 4 حالا کن 21 شکر خدا کسا رقم 5 22 رقم 6 نمر دکم 11 نمر دکم رقم 7 20 شد اکای جون پارتو فینا خون شد نمی رقم پارتو 5 با 32 او شوا تا اکای شد اکای جون پارتو پلا شد اکای جون دون دگذاشت ما پارتو اکای رقم 5 که رقم 5 اکای تولد او شوا تا اکای تولد 1 2 3 اکای اسلام جون همی سه اکای تولد دو در بدیکو در هوای نویستگیم اکای اسلام جون چور پنج تا اکای نوزیم چور گیرم تا اکای نوزیم جون اکای نوزیم این انگلیسی چه چور نویس؟ کنی آنوزی میکنی اکای نوزیم جون چور اختا اکای ارسین خوش اومدی اکای ارسین چنده بایشه 200 2700 اکای یحیو 200 پارتو اکای فرهود گذاشت اکای فرهود اتکاش رقمو باش نه اکای همین زون پروش بتاون اکای 200 پاتو اکای نوزیم پارتو دیسم شمی پارتو اکای نوزیم جون چک تا پارتو اکای یا پایخته تا اکای جون 1800 داره اکای اسلام یک دا اخته 16700 داره اکای تاالو 5 سه اخته یک نیم هزار داره اکای نوزیم جون 4 اخته تا اکای جون 300 پارتو آرسن اکای ارسین جون روز میگیریم تا اکای ارسین جون خوش اومدی اکای ارسین چور نیست اکای ارسین جون روز میگیریم تا اکای جون 1 2 3 4 5 6 7 روزی اکای تاالو یک رقم روز میکنم پسی روز یک چون میکنه تا 5 6 7 رقمی پلا پارتو گم اکای نوزیم نمو داری اکای نوزیم بین چشم دو نو دروما چک نداره اکای نوزیم جون می پارتو اکای نوزیم جون همه کسا خوش اومده اکا جونو همه کسا خوش اومده
Akan uzun John hastayım Joda. Ha vakta icda doram. اکای فراد روز میدری از یکم طرف کردم گفت همیدره برای خامه گیرم Elon karagi. این همه شش اکای Çek şanroyu kakay Faruk'cum da WhatsApp. همه شش شده که میرسگیم یا به این کامنت ها شش نگو نیست O ne olacak hacım? اکای سروجی دامی فراستی اکای سروج ده Akay Nurullah Nurmat Omega haftama da gi. Akay Nurullah hafta giriftagan bache uçan. Şerina. اکای سروجی در فیلم باشه اکای جون بنویس Akay sürücü ne olsa teda akay arsem tyok. اکای ارسن جون شش همه گیر اکای ارسن اکای ارسن شش گیرم تا اکای ارسن جون بنویس Promadaki çi. اکای سروجی نیست اکای ارسن باشه اکای جون شش خوریه Saat parto. اوما اکای نورم جون اوما Akay arsen hasti. Akay Nurullah hafta niman. هفت اکای نورلو گرفتگن اکای نورلو Hafta soyup şoz pas ne kadar aka. نه شش رکتیم کی میگیرم اکای کی نانایستیست Akay arsen ne ise olsa akay Nurullah da tyok. Akay arsen ha boşu da akay Nurullah şaşame tiyeme furuşeyim. Hasta şaşa bu gimada. Akay var mı Girifte taka. Akay var ya. ده شاخی Mal şaşa. کاش Şaşa girift. اکای ورا 1400 دوری اکای نوزی 600 دوری 16 دوری اکای نوزی 600 دوری Rakamı yak. Bist. Rakamı dü. Bistı dü. Rakamı se. Bist. Rakamı ço. Bist. Rakamı panç. Bistiyak. Rakamı şaş. Bistı dü. Rakamı haf. Da. Rakamı dü. Rakamı şaş var ya. هر دوش اکای اسلام های خوشمان باشم من از نباشم اکای اسلام رو بگیرشم میکنیم بوزه سر میکنیم Hoşmando hasta. Hoşmando boşa merhamet var ada. نباشه اکای اسلام رو میکنیم بگیرشم بوزه اساسا سر میکنیم Yanık az hoşman bitişi. Tamam aka yine do demişa. اکای اسلام باشه تا من نویسیم Haftor pas mı neyse. Şey panca kay tavaldo haftor. Kay yahyo haftor. Safar Ayubi İskandroya Metrum Çim Metrum İskandroya Metrum. Var رب mı? نیست اکای جون میگه پس بله. نمیگیریم تا Var adam میگه hiç kanadra ما میگیرم میگه. چور پافتور. Akay نمیگیریم تا و دو دموجه akay و زفر ایوبی. و اوج و برادرای بوزینگارو و کدام دو دم کدام دامی همی کم بوزی کرده گیا. Akay نوبین پافتور. این وازی اگر یکم تخولی شد akay زفر ایوبی 300 ما میگیریم تا یکم بار ایگه شد میدروی. اگر یکم پس رقموشو پاس کنیم. اکای یا رکن اف اختیار کنیم از رو دوری اکای اسلام یک دو شش اختیار دو سه سر دوری اکای تاول 500 اختیار 900 دوری اکای نوزیم 4 اختیار 300 دوری کس میزن از رو 800 اوشه باشه اکای اسلام جون 17300 دوری اکای جون تازه میغز رقمو میبریم کارتورو همه پافتور که گیا.
مکشن کارتا رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 21 رقم 7 20 رقم 4 با 22 4 با 22 اکای نازم جان او شواتانه که محکم کن فاکتوریا اکای نگاه کسلون می‌کن. بس کن اکای سون که همی کن اخرون بود بود میگیریشن نه اخرون بود گرفتیم اکای نازم جان فاکتوری اکای ایو فاکتوری اکای تاولو فاکتوری اکای جان نویسه و همون محکم کن برام کرده با همون فاکتور چنده؟ اکای یک گاف اکای ایو دارم یک هاف اکای پاتیارد اکای پاتیرا جو دوی شش خوله دوی شش اگر گیری نویسه اکای پاتیرا اکای نوزیم چنده؟ چو اکای تاولو 5 بودم نوزیم 6 بودیم برادر و خوشمندی رقم 2 هست رقم 2 خولیا اون اکای کرده پاتیرا که دست یک نویسه که دستشه نوزیم بگی یک درمگا برات پولا 20 پاگا بو بوزیده پولا 20 گاب نیست اکای سلوم جون قاید چند قای پولش دامجا قاید همراه و 300 17 اکای کی ساعتی 10 مسکو ویفیرا سار میتیم اکا جون سیلکا میپارتم تا اکای سلوم جون مایلو اکا بوش اکای بویا نیا وای کاکا اکای نورلو نورما تو دیا گی اکای نورلوچون دو اختار کیچک نداره کیچک کویا پارترون کن مجبورت یک کارت اکای گرفتم اکای یهیو اکای نورلو چک ندارم اکای نورلو 300 روبل میپارتیم دامون باشه همتون روزی بشین برای گاب نیست عایشیری مدرد حلال اکا جون پدرم باید دیگر رو گرفتن اوشا باید خیلی بایدم تا گرفتی اوشا اکا جون اکای نورلوش شوای پاتریا اکای نورلو 300 میپارتیم چک شد در واتساپ روی میکنیم بچه اکای نوزیم 4 شش گرفتم چرا اکا نوزیم بود ششم گیری که اکای پاتریا تون اکا نورلو اوکی اکا نوزیم گاب نیست اکا اوشا با کنش نه اوشا خیلی مهنت کردی هم خیلی بایدو اکای نورلوچون دیا گرفتگین تا اکای جون 300 بود پاتو اکای یهیو یک گاف اختای 900 دوری اکای تالو 500 اختای 300 دوری اکای نوزیم 4 شش اختای 1500 دوری یک سی اکای پوین ایسته اکای تولو یک شاکای یایو گرفته که اکای تولو اکای تالو جان 500 دخدو اکای نورلوچون چک تا پاتو کشت هیو کشه تو چک اکای نورلوچون اومد سرازا میشکو اکای تالو جان 500 اختای اکای تالو جان میبرین خاطره برادرم میکشین خاطره رقم 1 22 رقم 2 اکای نوزیم چند مورد 10 اکای نورلو
توی چکش نمودک شدیم کن. خویش کن کنولو رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 کنولو جو چقدر رقم 6 30 رقم 7 22 رقم 6 با 30 اکن اوزیم او شات اکن اوزیم جو نیست اون رقم اکا حبیب جون از میشه و اکا حبیب جون اکن پافتوره منیسیم اکا جون اکن اوزیم او شاتا برادرها 20 نفریم لایکو را خبر میگیریم به پلای لایکو لایکو را اکن میزنیم نهیو اکن تالو پافتوره اکن تالو پافتور اکن تالو جون 300 رو بود پارتو اکن ایو جون پافتوره اکن ایو جو یکا پافتور اکا نورلو پافتورا اما اکن نورلو جون پافتوره اکن نورلو نیو دیگه پافتور نیست تمام یه هم اکن نورلو نرسیم تمام اکن نورلو هستی فیرد اکن نورلو اکن نورلو رقم بیتا پافتور میکنی اکن نورلو باشه فیرد بنویس اکن جون اکن تالا جون 300 پارتو اکن نورلو جون بنویس اکن نورلو جون بوزی خلو نشو اکن جون پنجم اکا حبیب میگم بتی 5 اکن تاله اکن ارسنه یا چند گرین دوی اکن نورلو گرفتگی اکن نورلو اکن جون رقم دو افتا بازی را خنده نکنیم خیلی دومات باید اگه رقم میتیم شو اکن ارسن اکن نورلو نورلو پارتو 300 پارتو اکن توالو جون ختان 300 پارتو اکن جون پارتو 100 پارت اگه اکا تولو 900 اکن توالو جون 600 دوری کارته اما تو دودم گیرم اکا هرسین چکش بیا همین کشیدی ایستو چک بیا باوی کن بیا نیسته اکن نورلو جون نه چه بوده کی اوکی هم بولم چک واتساپ اجی نه ایجا دوماره گنی نبی نه و چکک نه نه اون کار چکس نه نه اکا تولو نه پاتو اکن جون نه دو خولی شد نه اکن ارسن گری میبریم برادر خاطر اکن ارسن به 600 دومار کش چک بی باز میبینیم اکا هرسین دا واتساپ چک شپارتو اکا جون سلام کنم اکای ایو جون هفت یک اخته 300 دوری اکای تالو 5 اخته 600 دوری اکای نوزیم 4 6 اخته 2 700 دوری اکای ارسن رقم 2 اخته باز چک تبینیم اکا جون گاب نیست اکا سخنه که پارتو Görürsün. 600 اومد 300 دوری اکای ارسن 300 روبل دوری اکا Çek جون sana parça sabah sim kart tamam mı? Rakam yak
11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 آمد کرسین رقم چی؟ 5 با 22 رقم 5 با 22 او گیر رقم شبکه. 5 اکای تاله اکای یایوجون پافتوری 00 بین اومد اکا اکای تاله پافتوری اکای نوزیم اکای ارسین پافتوری چک تا دا واتساپ روی نکرد یا که نه که دا سیم کارت اومد پافتی اکای تاله پافتور اکای نوزیم پافتور آه، اکای پافتور. ارسین پافتور کش قرده اکای یایوجون اکای اکای نورمونیم اکای تاله 5 اکای گشت صدور اکای نوزیم 4 6 اکای 2 صدور اکای ارسین رقم 10 اکای 00 کسی مزنه از 800 او شاشه میبریم برادرم میکشویم رقم 1 22 رقم 2 20 رقم 3 33 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 رقم 3 با 33 اکای تالو جون او شغط اکای تالو کدوم پافتوره بنویس پافتوره بی اکا نوزیم ای پیشتره اکا تالو پافتور اکا نوزیم پافتور یک متر میگه حبیب چی؟ یک متر اکای آیو جون پستی اکای آیو جون گاب نیست اکای جون پولوران پارتن اکای آیو جون نول نولیم اکای حبیب یک اختای پول چک تا پارتو رقم 7 خوله رقم 7 خوله برادرو نه که پرسی سبو اکای ارسن پافتور نکدن تو پافتور کرده کو باید برودو اکای ارسن پافتوره اکای ارسن جون شد نداری اکای ارسن ودا باید محکم کن رقم چنده؟ اکای ارسن جون چک تا پارتو اکای حبیب چک تا پارتو اکای به غیر زخمش محکم کن بگرد زف رقم 7 خوله برادرو نه، چی خوشمانده می نویسیم اکا حبیب 600 پارتو اکای حبیب اکای ارسن چی؟ اکا سوز نو می نویسیم اکای جون رقم 7 خوله رقم 7 خولیه خوشمانده مرامت می کمین نویسیم نگاه کنی کمین نگاه کنی شانسون براد که؟ امینجان بوسوس یا کارتا 300 روبل ویگریش 1800 اکن اکای مالچ گفت وای هفته گی کی؟ مالچ
اکای بوش ایستادم اوما نه یا حبیبله اکای ارسین اکای ارسین Arsin gel şöyle sonra aka çek şada WhatsApp artı aka Arsin. Arsin. اکای کی مالچیک هفت همه گیره اکای مالچیک بنویس اکا جان Aka Arsin bak. Olmadı aka olmadı. گریف اکای مالچیک نوی Pas ne istek o? Haft kolye pas ne istek. میگیری اکای مالچیک نویس اکا جان Haft kolye mi? Pas neyse haft kolye neyse. برادرو خوشمندی رقم هفت هسته کن کس می نیسیم یا رقم خولیا رفت اوز نامده چک شده واتساپ می پارتیم اکن مال چیک رصف چیک اکای ارسین اوما چند شایسته اکای تالو 5 سه اخته 3000 داره اکای نوزیم 4 6 اخته اکنیم از داره اکای حبیب یک اخته 300 داره اکای ارسین 2 اخته 300 داری اکای مالچیک 7 اخته چک تا پارتو می بریم برادرو چک اکای مالچیک اوما 300 روبل اومده اکای مالچیک 7 اخته 9 میکشیم برادر رقم 1 10 رقم 2 11 رقم 3 10 رقم 4 10 رقم 5 21 رقم 6 10 رقم 7 22 اکای مالچیک اوش شود ها اوش شواتا اکای مالچیک اوش شواتا برادرو می نیسیم پفتورا پفتور پاستا پاس می نیسیم اوش شود ها کم اکای نوزیم پافتور اکای مالچیک پافتور اکای وای پفتور میشه تولد اکای حبیب چی؟ اکای ارسین پفتور اکای حبیب می نیسیم اکای حبیب جون هستی دایفیر اکای حبیب جون پفتور اکای تالو 5 سه اخته 2 400 داره اکای نوزیم 4 6 اخته 900 داره اکای حبیب رقم 1 اخته 9 مولیم اکای ارسین رقم 2 اخته 9 مولیم اکای مالچیک ها رقم 7 اخته اکنیم 1000 داره اکای جون کسی میدونه 1800 او شوام می بریم برادرو دو سه چهار پنج شش هفت یک دو سه شش هفت یک دو سه چهار پنج شش هفت میکشیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 12
رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 5 3 و 21 رقم 3 اکای تاوله جون او شات اکا جون می نویسیم پافتوره می نویسیم اوکی حبیب یک پفتور اکا حبیب جون پافتور باش چک پارتو اکا ارسان پافتور باش چک پارتو خیلی نوزیم پافتور ها اوکی نوزین پفتور اوکی ارسین پفتور اوکی تاولو پفتور اوکی حبیب یک پفتور اکا حبیب اکا ارسان چکا می پارتیم اکا جون اوکی مارچیک نیست مارچیک کرسافچیک نیست اکای مالچیک پافتوره اکای مالچیک پافتور باش پس باشی بنویس پفتور چکا می پارتیم تو و مشوریم برادر و کارتر اوکی حبیب چی بوده که ببین 300 پارت افتاده حبیب اکا حبیب جون 300 اوما اکا ارسین اوکی ارسین جون چه که دا واتساپ پارتو بچه اوچه Aka sen çek şuradan WhatsApp partı çerin var hangi barudaro me brem barudaro. اکا شما اکا تاولو 500 اخته 3 و 600 دوره اکا نوزیم 4 6 اخته 300 دوره اکا میره رقم یک اخته 0 اکا ارسین چک شما اکا مال چی رقم هفت اخته اکا 200 دوره اکا جون بعدی بوزی میگم پارتون Ki? اکا ارسین اکا مال چیک اکا یک 200 پارتون بخو میرم برات سهر کور میرم گرم نیست اکا مال چی واتساپ ننویز بلوتر بوره واتساپ بود میپارتیم اکا Bu ne olmadı çek yakarız. اکا جون بنویز Aka Arsen John çek rol ne olmadı aka. اگه نه اکای مال چیک کتی خود اکا جون مو نولیم نمی کندت اون نیست که دگیم اکا جون نولیم بعد دیکم هفت پس یکم خوشبون باشن نیسا اکا هست میگه اکا بین اکا ارسن چانسın 300 پرسگی 300 اکا هی بایم 600 میگه 600 نموده Ne olmadı aka. اکا ارسن اومده خودت 300 روبل دوری اکا جون Rakam yak. Da. Rakam itu. Mistiyak. Rakam se. Da. Rakam çor. Mistiyak. Rakam 5. Yozda. Rakam 6. Mistiyak. Rakam 7. 20. رقمی 2 رقمی 4 رقمی 6 وره 2 4 6 وره 2 4 6 وره جان کار سیوه محکم کن 2 4 6 اکا حبیب پاس
اکای مالچی نوز میگذاره اکا جون پول دوز میگذاره 2 مینوت اکا جون پول میگذاره خوشمند دیوار بوشا منیسیم نه بوشا اکا جونو آن سیک از همه کشه بوزی 300 دوام میتیم که تعالو پس وارده پس هستش دکشه اون اکا جونو میکشیم ازش داره اون تو گور نیست اکای مالچی پول دراب اکای مالچی در فیل بوشی بنویس گاب نیست اکا اکای مالچی خوبای خوش هم سیک از همه کشیم bir çok şaşırdım. Ne bileyim kartları var doğru. Dün çok şaş, dün çok şaş, dün çok şaş. Dün se çok pan şaş, haf haş ne da yoza doza. Çor rakam pas. Rakamı dö. Da. Rakamı se. Da. Rakamı şaş. Bist. شش اکای نوزم اکای نوزم جون او شوات اکا جون یکنیم از او شوات پاختوره می نویسیم Paktoro paktor pasto pas. 7 خولیای 7 خولیای خویشمند 7 باشه دو پاختور Ne kadar pul duru? اکای کی؟ Arsın. او 300 دلار Nuzim akı çanda. اکای نوزم پاختور که؟ Şeş çoru. Şu. Akı abi çanda. دو دو پاگدن یا؟ Du akı arsın akı. 5 سه اکای تالو Akı arsın. Du akı. Hafta bir gibi bu. Habib çanda. یک بود 7 گیری اکای جون 7 اخته چک تا پارتو Rakami yak. Barodaro خولیا. من نویسیم. 13 نفر در افیر من نویسیم رقم یک. روشماندو من نویسیم رقم یکم. اکای نوزم پاختور که؟ ها؟ کفتور نویست. نویش اکای حبیب جون چک تا پارتو اکای حبیب جون Aka Habibullah. چند ما 300. اکای حبیب جون مولم یک دا خوشمان نیست یک اکای کی بوزیم یک اومد اکای حبیب جون اومد اکای اسلامی بود یک ایش کنم دو من ایسیم اکو رقم یک خولیه من نویسیم اکا جونو من نویسیم اکا حبیب جون پولی خود اومدگه بکشم خیلی گرب نیست اکا هستم نکشیم هم خیلی میکشیم میکشیم 6 نفر کلینکا گیروش Çe. کلینکا تیجه گیروش پارتو اکا جون 300 پارتو اکا کلینکا تیجه وقت نروا Tamadan şakaşım.
یک 300 پارت افتون اومد یک اکای ترینکتیجه میگه یک 300 پارت افتون یک 300 نه یک دیگه 300 پارت افتون یک اکای ترینکتیجه یک 300 پارت افتی اکا جون ممکن رقم یک گفته که 300 پارت کنیم نه 300 پارت میگه چه گوما؟ چه گذر؟ باز نکنیم کشت های کشت های که چک اکای تیپه اعلام میکنیم اکای تولد 5 اخته 3000 دوری اکای نازیم 4-6 اخته اکای جون یک 200 دوری اکای حبیب رقم 7 اخته 9 اکای ارسین رقم 2 اخته 9 اکای ترینکتیجه خاطر اوی میکنیم ندیدی یک چک شبی ها اکای ترینکتیجه چک شبی آمده 300 روبل برادرو اوی میکنیم رقم 1 32 رقم 2 10 رقم 3 20 رقم 4 22 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 رقم 1 با 32 شوا او شواتا اکای ترینکتیجه او شواتا می نویسیم پفتوره می نویسیم اکا جون پافتور پاستو پاس می نویسیم می نویسیم اکای موزیم اکای تولو اکای حبیب اکای ارسین اکای موزیم پفتور اکای حبیب پفتور اکای ترینکتیجه پفتور پفتور شد اکای حبیب اکای ارسین اکای جون پفتور باشه 300 پاتوی اکای ارسین اکای حبیب جون 300 پاتوی اکای جون اکای ارسین اکای حبیب میبریم قطر باز برون کشیم شد کاش نه کاش چکا بین تیار کن چکا بگاهش کن باید چک بیاد اکای حبیب جون اکای ارسین جون پفتور باشه اکای جون 300 پاتوی نامده اگون چک صد رفت میگه اکای ارسین اومد بین میگه اکای حبیب واتساپ بین میگه اکای حبیب اکای ارسین میگه صد رفت نامده اکای جون واتساپ دا پارتی خیلی دیر اومده است اکای جون در بینیم اکای جونو سر کنیم واتساپ دا دیر چشم داد نیست اکای ارسم چک شده واتساپ میپارتم اکای ارسم صد رفت بین رفت نامده اکای ارسم باید چک دا واتساپ دیر ترک میگه دوا کرده
2 minut می ایسته می بیا ها چک شده واتساپ می پارته می بینید دمی ساکاری و 2 ساعتش اکا جونو واتساپ را پارت اینجا نامده سه اکا جونو وقت نروا هم چک شاکا هرسین دمی واتساپ روی که بچه بچه نامسو دقیقه کم اکا نوزیم جون کشیدگی هم چکو بیا اکا جون هوش میکنیم اکا نوزیم جون کشیدگی تا پتیوره اومد چکش اکی اکا هرسین شانسون نه سال اکا اکی شانسون ما اکا کی 3 سال وی لون کنو که حدامش ها اکا یابی سه رو نو اکا هرسین نه سال اکا تالو 5 اخته دو 400 دوره اکا نوزیم 4 اخته 600 دوره اکا حبیب 7 اخته 9 اکا هرسین رقم 10 اخته 600 دوری اکا ترینکترجی رقم 1 اخته 1,500 دوری کسی میزنه 1800 او شو رقم 1 20 رقم 2 31 رقم 3 11 رقم 4 21 رقم 5 20 رقم 6 11 رقم 7 12 رقم 2 بسیار رقم 2 اکا هرسین اسلام خیلی کردگی و جواب آبده نمیشه نفرده آبده میشه آبده مبلغ 300 دلار من پاگم میتره بوزی میکنم رقم ده اکا اصلا بنویسیم پفتوره بنویسیم اکا جون پفتور باش چک پفتور اکا جون دیر نشوه کی؟ اکا حبیب؟ اکا حبیب پاس میگم چنده یا هفته؟ رقم 7 خوله رقم 7 7 خوله 7 در خوشمان باشم بنویسیم چه کنم پشون نمره؟ پوشون 7 خوله بینر اکا کریم پفتوره اکا نوزین پافتو اکا هرسین پافتو اکا تولو پافتو اکا جونو کوکلیش دنمش هست که از اکاش امروزی اکا جونو اکا امروزی اکا تالا اکا هست امروزی برو که پیرم اودم هم نیست اگر روزی باشم شهست که از اکاشیم او نگاه بوسته اکا هرسین او بکش رب نیست اکا جون یکنیم از اون بگیرش میشه اکای تالا یک 800 دوری 5 اخته اکای نوزیم 4 اخته 9 اکای ارسین رقم 10 اخته 200 دوری اکای ترینکترجی رقم 1 اخته 200 دوری میبریم برادر خاطرم
یک دو سه یک کارتا پاس رقم یک 10 رقم 2 10 رقم 3 22 رقم 4 20 رقم 5 11 رقم 6 12 رقم 3 با 22 اکای تاوجان او شارتا کنیم هزار او شارتا که هفترو می نویسیم. هفتور اکای تازه اکای اسم اکای نوزین هفتور اکای فیروز مدرو رقم هفت خولیا اکای فیروز چسبید چسبید ساز شد برادرو ساز شد ساز اکا هر سن ساز شد پول نه اکا فیروز اگم سا گیرم میگن پول نه چی نیست گفته دکارتم پولی بر دکارتا پول ندارم نه چی ارسن پول را اکای نوزینجان پول پارتو اکای نوزینجان اکای نوزینجان سر را اکای نوزینجان چک شد دوای پارتو اکای جان نگذاشته سای رقم هفت پولیا رقم هفت را پول شما گوشت پول می نویسیم. اکای نوزینجان چک شد بین و کشا اکای نوزینجان بین چک شد برمون شد نه سا اما اکای نوزینجان 900 اومده 300 دوری اکای کمیکه پاکشو کرده شش اوه یک شد اوه اکای تاوه اکای 500 اخته 3000 دوری اکای ارسی 2 اخته 800 دوری اکای نوزیم رقم پاس 4 6 اخته 300 دوری اکای تینکتجه رقم 1 اخته 900 دوری اکای جون کسی میزانه اکنیم از او شود رقم یک 10 اکای تاوه جان 2700 دوری 2700 رقم 2 10 رقم 3 21 رقم 4 22 رقم 5 21 رقم 6 10 رقم 4 با 22 رقم 4 اکای نوزینجان او شود اکای نوزینجان می نویسیم پاکتوره پاکتور شما هفت خوله هفت ما پاس کی اکای تینکتجه یکم محکم کن همش محکم کن خطه برا لیتر میدرون 900 دوری اکای جان 900 دوری در دستمون 900 دوری
چند یک هفت خوله دیگه شد شو. اوکی دیرتر ندارم یک ساعت دارم هوشمنده رقم 1 و 7 هسته هوشمند هسته رقم 1 و 7 ده من اسم خوشمندم من اسم رقم 1 7 خولیه 1 7 خولیه 10 نفر رفیق داریم 2 رقم خولیه خوشمندم من نویسیم یک هفت خولیه 1 7 خولیه اکای فیروز ارسلان میگه یک هفتگی خوش آمدی اکای فیروز جان 600 میپاتیم اکای تالو 5 اخته اکای جون 200 داری اکای ارسن رقم 2 اخته اکنیم 1000 داری اکای نوزیم 4 6 اخته اکای جون 1200 داری کسی میزنه 1800 اوش باشه میفرم برام برو تیار کنم چک یکی کردیم چند سوی پاکت پرسونز کنیم چک یکی فیروزه بیوما اکای فیروز 600 اومد 600 اومد اکای فیروز جان اگر نول نولیم کسی میزنه 1800 اوش باشه رقم 1 10 رقم 2 12 رقم 3 10 رقم 4 20 رقم 5 22 رقم 6 11 رقم 7 21 رقم 5 با 22 اکای تالو جان اوش باشه اکای تالو 1800 داری اکای جون منویسیم پفتوره منویسیم اکای هستیم پفتور اکای روزیم پفتور اکای فیروز جان پفتوره اکای فیروز جان اکای فیروز جان هست فیروز اکای فیروز باشه اکای جان یا بنویس هست محکم کردن هفت یک بیمون رقم 7 1 خولیه 7 1 خولیه
خوشماندی رقم 1 7 بوشم می نویسیم اکا جون رقم 1 7 خولیه. یک هفت خولیه رقم 1 7 خولیه. می نویسیم اکو رقم 1 7 خولیه خوشماندو می نویسیم. اکا جونو می نویسیم 1 7 خولیه رقم 1 7 خولیه. خوشماندو می نویسیم رقم 1 7 خولیه. تنکتجه ما دا گیر 900 دورم و اکا جون 900 دوری کشوش 900 دوری اکا جون 300 میشه. اکا تنکتجه یک هفت اخته اکا جون 300 دوری اکا نوزیم 4 اخته 600 دوری اکا ارسن رقم 2 اخته اکا 200 دوری اکا تاول 5 اخته 300 دوری کسی میزنه از او 800 او شواشا. میبریم برادرو. یک دو سه چهار پنج شش هفت میکشیم رقم 1 21 رقم 2 10 رقم 3 20 رقم 4 11 رقم 5 22 رقم 6 10 رقم 7 12 رقم 5 با 22 اکا تالو جون او شواتا اکا تالو اکا جون او شواتا می نویسیم پفتوره می نویسیم اکو اکا تنکتجه میکنی اکا جون پفتوره اکا تنکتجه فیدا باش بنویس اکا جون گیر با 300 می پارتو با اکا تنکتجه جون پارتو 300 می نویسی اکا
تالا 5 اخته چورنی مزور داره اکای ارسین رقم 10 اخته 900 داره اکای نوزین 46 اخته 00 اکای ترینکه تجه 7 یک اخته مینوس 300 اکا جون اکا جون پارتو با 300 پارتو اکا میبریم برادر. دو سه چهار پنج شش هفت شش هفت رقم 1 10 رقم 2 20 رقم 3 11 رقم 4 12 رقم 5 11 رقم 6 20 رقم 7 22 رقم 7 و 22 رقم 7 اکای ترینکه تجه او شارت اکا جون اکای نوزین پاس پس مو رقم های پاختورش همون اکا جون 300 مینوس اکای کی اکنیم دوری پاختور باشی نویس رقم چند پافتوره رقم هایش که پاختور نکردن پاس کردگی من نویسیم اکای تالا اکای ارسین اکای ترینکه من نویسیم من نویسیم اکای ترینکه پافتور اکای ارسین پافتور اکای تالو پاس 1 7 2 پافتور همون چنده؟ 1 7 2 1 7 2 خلیه؟ نه شون 1 7 2 نویسه باید واتساپ را نویسه اکا جونم به پارت 68 11 68 دار 900 پارتو اکای تاوالا ابراهیم جان پاس کرد نویسه واتساپ را نویسه اکا جونم بروتر برم به پارتیم خویشمندون می نویسیم 3 4 5 6 خوله 3 4 5 6 خولیه می نویسیم خویشمندون می نویسیم می نویسیم اکون می نویسیم خویشمندون می نویسیم رقم 3 4 5 6 خولیه رقم 3 4 5 6 خولیه می نویسیم اکا جونو می نویسیم 3 4 5 6 خولیه اکای تالا چند قدره؟ که تا چورنی موضوع خویشمندون می نویسیم 3 4 5 6 خولیه 3 4 5 6 خولیه
الو چوکا چی؟ نزدی ها؟ نزدی؟ برای من دست نیم ساعت شدم 3 بوده من کشیم چوک نی ما بین برای که اودام نیستم 2 بوده من 3 بوده من دایفی معلوم که جمعه بین هیه که نکریم خیلی شد کشیم شد دام تیم o saate gui sarıştı. Ya buzana ya balka buzan. Uzun zaman. Her zaman isteyen bir at. Tiyem bir kişim şu an. Şef çizi guya. Uzun zaman öyle. Mez akacona mı nevisin? 3 4 5 6 خولیا 3 4 5 6 خولیا اکا تالا پرس توشا اکا تالا جان دایفیر باشه اکا جان نویس پلوت گذاش اکا جان چورنی مازور پارت افتیم تا اکا تالا جان چورنی مازور رفت منویسیم اکا تالو منویسیم رفته باشه اکا جان ای گوی گو خوشمان باشه اکا منویسیم اکا که اتوسا پارتیم نولو یا تیگه تیجه اکا آرسیم پافتور کدگی تمام Part osmana odam neist. Gel sakarsın buna biz. WhatsApp'da buna sakacağım. Sakarsın can WhatsApp'da buna sakacağım. Buna biz bolo bırakacağım. Ama partiyim tanı. Sadro bulu tam has sakacağım orada. خوشمندو می نویسیم رقم 3 4 5 6 خولیا اکارسın میگه نویستم پارت پوشم اکارسın اینجا نمی 2 minut داشته اکا پلوت میگذاره Parti. Ne? Sen Ata Abdülgafurcan salon و علیکت بر salon. اکاجون 300 روبله 300 روبله اکاجون ویگریش 1800 روبله اکاجون خوشمان باشی بنویس Akarsın can pulu güzel akacağım. Aka Abdülgafur میگه 4 و 6 گیر. Aka Abdülgafur can çek همه پارتین. Aka Arsıncan pulu güzel aka Arsın da efir başı binaysa aka. Güzel güzel.
منیسیم اکو منیسیم 5 خله که غفور جو هستم جاکا جون یا همین مایم دا او خیلی تموم اکا ابو غفور جون نیستی برو مادی رفتی کجا شدی اکا جون گذاشت میگم گذشت اومد یکشان در واتساپ هات و که عبدالغفور ششصد اومد که عبدالغفور اکا ابو غفور جون اومد اومد 600 اومد اکا ابو غفور جون 600 اومد ای خدا 5 خله هست اگه خوش ما اومد اکا ابو غفور اومد ابراهیم نول شده ها وای شف بلو کو مزخرف اکا عبدالغفور جون چک تا اومد اگرم دو رقم یک ذره اکا جون میکشم اکا عبدالغفور جون بچه کار کامل چی 75,000 که ما ریس میکنیم پاد هم 75,000 کنین مریض میتونه پاپو شده یا 75,000 چوب تا 300 450 500 میشه بگیریش خواهی من به همین رومه اکا عبدالغفور جون من به همین رومه رسید شخصیت کار رو اومدن
اکا عبدالغفور جون. اکا عبدالغفور. اودام نیست اکا جون، همین قودان دا بکشون. گاب نیست اکا همین قودان دا میکشم اکا جون. افیل اگون ساعت دام میتیم اکا جون، بوی شورو سر میتیم. سیلکه میپرتیم یا ساعت پس اکا جون، بوی شورو رامون خدا اکا جون دامی جاییم. اگر خویشمان باشه بو بیا اکا جون، یا ساعت تک دام میتیم. پنج سه خوله یا خارطه میبرم. یک دو سه چهار پنج شش. اینی دو قرطه پاسته. انا که اکای تیرین که تجه یک آف اخته اکا جون نول نولیم. اکای عبدالغفور چهار شش اخته نول نولیم. اکای ما چیک دو اخته اکا 600 دوره اکای تمام. پنج سه و پاس کرد اکای تمام. میکشم اکا جون کس میزنه 1200 اوشه باشه. رقم یک 11. رقم 2 22. رقم 4 20. رقم 6 10. رقم 7 20. رقم 2 با 22 گیری و اکای مالچیک او شواتا اکا جون 1200 دوری. اکای مالچیک دامجا باشید بنویز واتساپ دا اکا جون. odam bisyortaş boz mekne akacuno bozik ne agar bnevse nakne fira devam eteyim akacuno haf haş kaç şidin agar خوشماندا باشه بنویسه akacuno خوشماندا باشه می نویسیم اکا جونو می نویسیم اکای مالچیک اوشاما پافتور این اکای مالچیک پافتور می نویسیم خویشماندا باشن می نویسیم خویشماندو جدا مویا اکای که پولوره تمام اکا عبدالغفور جون برامدی اکا جون یا نیستی اکا می نویسیم ما پاس اکای مالچیک رسافچیک بنویسیم فیر دا اکا جون بنویس پول تا میپرتیم پنوی همه باخت